لأداوم كتصاروخا هاللويا يسوع قويتا هاللويا እግዚአብሔር معقوبين هاللويا زي حد قلنا زي رحنا قويتا هاللويا اسك للتا كبرنا قويتا هاللويا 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 يسوع هاللويا اسكا حجسكا نزمرو لينا هاللويا يسوع ايتمنو ندابنا نزمرو لينا هاللويا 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 سمكا يبارك እግዚአብሔር አቦ ረዳይና ስምካ ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ ተበጃዊና ስምካ ይባረክ ሃሌሉያ ዘሐድ ገና አቦ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ بزحالف كبو قدنا تخبرني اللغة أخبر كاني بمهرتك يبارك جابر كبر سمك من كويني أنس كبير بأغاس الأمر غيبي صلاتي قدوس دمكشة يغلب وتخبيب الزحالف كبو قدنا تخبرني اللغة أخبر كاني بمهرتك يبارك جابر كبر سمك من كويني أنس كبير بأخاص الأمر غيبي صلاتي قدوس دمكشة قلبي وتغبيب هاللويا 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 أخبر كاني غان الصغار يبارك يغنو السماء هاللويا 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 أخبر كاني غان الصغار يبارك تغبر سمك هاللويا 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 كبر الليل كبر الليل كبر الليل كبر الليل كبر الليل لقس الليل لقس الليل لقس الليل لقس الليل لقس الليل هاللويا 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 كبر الليل كبر الليل كبر الليل لقس الليل لقس الليل لقس الليل لقس الليل لقس الليل هاللويا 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 يسوع حالف كوغدنا تخبرني اللغة أخبر كاني بمهرتك يبارك جابر كبر سمك من كويني أنس كبير وأخاص الأمر غيبي صلاتي قدوس دمكشة لو يبيني والتغبيب حالف كوغدنا تخبرني اللغة أخبر كاني بمهرتك يبارك
እግዚአብሔር ክቡር ስምካ እንኮይነ የአነስ ከቢር ከራማ ሰላም ረቂብ ጸላቲ ቅዱስ ደመሸ ደምለብ ሕይወት ተመቢብ ሃሌሉያ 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 አክቢር ካኒ ኻልስኻ ይባረክ ክቡር ስምካ ሃሌሉያ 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 አክቢር ካኒ ኻልስኻ ይባረክ ክቡር ስምካ ሃሌሉያ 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 ክበረለይ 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 ንገሰለይ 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 ሃሌሉያ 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 ክበረለይ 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 ንገሰለይ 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 ሃሌሉያ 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 ክበረለይ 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 ንገሰለይ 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 حالفته قرين تغفرني اللغة أخبر عني بمهرتك يبارك سيابك برسمك من كويني عرس كبير برعقا سلام رغيبي صلاتك بسم كالشيء دولبيه وتغبيبه إذا حالفته قرين تغفرني اللغة أخبر عني بمهرتك يبارك سيابك برسمك من كويني عرس كبير برعقا سلام رغيبي صلاتي قدوس تمكشف دولبيه وتغبير هاليلويا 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 أخبر كاني خالصها يبارك تغرسك هاليلويا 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 أخبر كاني خالصها يبارك تغرسك هاليلويا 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 كبرلي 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 كغسلي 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 هاليلويا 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 كبرلي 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 كغسلي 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 كزمر كزمر كزمرنا እግዚአብሔር كزمر كزمر كزمرنا እግዚአብሔር كزمر كزمر كزمرنا እግዚአብሔር
ክዝምር ናኻ እግዚአብሔር ክዝምር ናኻ እግዚአብሔር ክዝምር ናኻ እግዚአብሔር ክዝምር ናኻ እግዚአብሔር ክዝምር ናኻ እግዚአብሔር አምሳያው ሕይወተይ በቃል በቴለኹ ከገልግለካ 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 ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ይምላ ጸጋ ምስጋና ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ይምላ ጸጋ ምስጋና ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ይምላ ጸጋ ምስጋና ተረፈ ጸጋ ምስጋና ይምላ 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 ጸጋ ምስጋና ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ይምላ ጸጋ ምስጋና ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ይምላ ጸጋ ምስጋና ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ተረፈተሎ ምስጋና ይምላ ጸጋ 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 ምስጋና
يملا صدقا مسكانا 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 هاليلويا مسكانا مسكانا كسبري اوه مسكانا مسكانا كسبري اوه مسكانا مسكانا كسبري اوه مسكانا مسكانا كسبري زتكبر لي سناي بزهيو زتكبر لي سناي بزهيو زتكبر لي سناي بزهيو زتكبر لي سناي بزهيو مسكنا مسكنا زتكبر لي سناي بزهيو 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 Hallelujah, زتكبر لي سناي زتكبر لي سناي بزهيو زتكبر لي سناي بزهيو زتكبر لي سناي بزهيو زتكبر لي سناي بزهيو هاليلويا زتكبر لنا بزحي هاليلويا زتكبر لي سناي بزحي زتكبر لي سناي بزحي عم مسكل استكبر لنا بزحي هاليلويا اسو يا اخلنا امين عم مسكل استكبر لنا يا اخلنا زتكبر لي سناي بزحي زتكبر لي سناي بزهيو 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 هاي بحيلين بخيلتين بتكاخين عجيبتين بزي فلتت مغرغة ستلمتو يلين نزيم الدبكايو صغر كيلو يلين صغر كيلو يلين بزي فلتت مغرغة ستلمتو يلين نتيز بالدبكايو صغر كيلو يلين صغر كيلو يلين هاي بحيلين بغيلتين بتقامين
زخلتو يلي نتيز متبقايو زخل كيلو يلي زخل كيلو يلي زيد الأقوى تغوني بتسيب عطيبتي زيد الأقوى تغوني عزيز الأخوة وانتغني سكا خايف عبزي بتحي عزيز الأخوة وانتغني محرز خايف عبزي بتحي هاليلويا هاليلويا أي بحيلنا أي بثلثنا هاليلويا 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 حجها نتي الله خنم لخوينا هاليلويا هاليلويا عقابتي نسخايها خنم لوينا هاليلويا نايل وشت أي عقابت نايل بي عقابت بين خايها خنم لوينا هاليلويا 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 يسوس هاليلويا بزيك يسوس هاليلويا نوشتنا عقبو زغل يلن بزيناتو هلاونت هاليلويا هاليلويا سمعها زبقو دمتي غايو يسوس يمسيتوني نحاسبي زوسنو لبي ونزولنا كل انتناي زمارغو يسوس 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 زاني سمعها زبقو دمتي خايو يسوس يمسيتوني نحاسبي زوسنو لبي ونزولنا كل انتناي زمارغو يسوس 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 هاليلويا هاليلويا يا وش عقابت هاليلويا يسوس هاليلويا سمعها زبقو دمتي خايو يسوس يمسيتوني نحاسبي زوسد ونبي ونزولنا كل انتناي زمارغو يسوس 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 عزاني كسمعها زبقو دمتي خايو يسوس يمسيتوني نحاسبي زوسد ونبي ونزولنا كل انتناي زمارغو يسوس يسوس يسوس
ኢየሱስ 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 ፈቲኻዮ መመሊስ ዘይትመልኦ ረኺብካዮ መመሊስ ዝናፍቆ ነፍሰይ ኩሉ ግዜ ትደልየካ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ነፍሰይ ኩሉ ግዜ ትደልየካ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ፈቲኻዮ መመሊስ ዘይትመልኦ ረኺብካዮ መመሊስ ዝናፍቆ ነፍሰይ ኩሉ ግዜ ትደልየካ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ነፍሰይ ኩሉ ግዜ ትደልየካ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ዕጋበታይ ልበይ ኢየሱሰይ ኢኻ ዕጋበታይ ልበይ ኢየሱሰይ ኢኻ ዓሪፈ ነብር ኣብቲ ሕቑኻ ዓሪፈ ነብር ኣብቲ ሕቑኻ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ተሰማሚዕንሎ ኣብቲ ደንቤኻ ተሰማሚዕንሎ ኣብቲ ደንቤኻ ዕጋበታይ ልበይ ኢየሱሰይ ኢኻ ዕጋበታይ ልበይ ኢየሱሰይ ኢኻ ዓሪፈ ነብር ኣብቲ ሕቑኻ ዓሪፈ ነብር ኣብቲ ሕቑኻ ዕጋበታይ ልበይ ኢየሱሰይ ኢኻ ዕጋበታይ ልበይ ኢየሱሰይ ኢኻ ተሰማሚዕንሎ ኣብቲ ደንቤኻ ተሰማሚዕንሎ ኣብቲ ደንቤኻ ሃሌሉያ ሃሌሉ ሃሌሉያ ሃሌሉ ሃሌሉያ ሃሌሉ ሃሌሉያ ሃሌሉ ሃሌሉያ ሃሌሉ ሃሌሉያ ሃሌሉ ሃሌሉያ ሃሌሉያ ንዛማ ምንባር ጥዑም እዩ ሃሌሉያ ንዛማ ምዃን ጥዑም እዩ ሃሌሉያ የማን ፀጋም ዝርአ መዓስ ውሒዱ ክንደይ ዘየለ ድሕሪት ዝስሕብ ጎጎቲቱ ኣነ ግን ስሕብ ደደሪኻ ኣይፍለይለ ካባኻ መሊሰ ደኣ እጠብቀካ ኢየሱስ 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 የማን ፀጋም ዝርአ መዓስ ውሒዱ ክንደይ ዘየለ ድሕሪት ዝስሕብ ጎጎቲቱ ኣነ ግን ስሕብ ደደሪኻ ኣይፍለይለ ካባኻ መሊሰ ደኣ እጠብቀካ ኢየሱስ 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 ፈቲኻዮ መመሊስካ ዘይትመልዎ ረኺብካዮ መመሊስካ ዝናፍቆ ነፍሰይ ኩሉ ግዜ ትደልየካ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ነፍሰይ ኩሉ ግዜ ትደልየካ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ዕጋበታይ ልበይ ኢየሱሰይ ኢኻ ዕጋበታይ ልበይ ኢየሱሰይ ኢኻ ዓሪፈ ነብር ኣብቲ ሕቑኻ ዓሪፈ ነብር ኣብቲ ሕቑኻ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ
ተሰማሚ እንብለው ኣብቲ ደንቤኻ ተሰማሚ እንብለው ኣብቲ ደንቤኻ ዕጋበታይ ንክይ ኢየሱሰይ ኢኻ ዕጋበታይ ንክይ ኢየሱሰይ ኢኻ ዓሪፈ ነብር ኣብቲ ክብርኻ ዓሪፈ ነብር ኣብቲ ክብርኻ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ዕጋበታይ ውሽጠይ ኢየሱሰይ ኢኻ ተሰማሚ እንብለው ኣብቲ ደንቤኻ ተሰማሚ እንብለው ኣብቲ ደንቤኻ ሃሌሉያ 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 እቲ ፍቕርኻ እቲ ሓዮትካ እቲ ሰናይካ ሲለሉ መግለፂ ቋንቋ እቲ ፍቕርኻ እቲ ሓዮትካ እቲ ሰናይካ ሲለሉ መግለፂ ቋንቋ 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 እቲ ፍቕርኻ እቲ ሓልዮትካ እቲ ሰናይካ ሲለሉ መግለፂ ቋንቋ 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 ሃሌሉያ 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 መግለፂ የብሉን ሃሌሉያ እቲ ሓልዮትካ እቲ ሰናይካ
ሲነሉ መግለጺ ቋንቋ አይኔ እቲ ፍቅርህ አይኔ እቲ ሓልዮትካ አይኔ እቲ ሰናይካ ሲነሉ መግለጺ ቋንቋ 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 ሃሌሉያ ሃሌሉያ መግለጽ የብሉን በغرኻ መግለጽ አልቦ ሃሌሉያ መግለጽ ዝበሃል የብሉን ሃሌሉያ ወላ ሓደ ገልጾ አይነተልሊና እንትርፎ ተመስገን አሜን እንትርፎ ተመስገን ሃሌሉያ እንትርፎ ስሙ ኸነኽብር ሃሌሉያ ሃሌሉያ ክብርና አምላኽ ይኹን ሃሌሉያ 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 እስከ ኸምዝ ንበሎ ኣብቲ መስቀል ዝተገብረለይ ውዕለት ዘኪረዮ ዝተቐብለለይ ዋጋ ኢየሱስ ተመስግነካ ኣብቲ መስቀል ዝተገብረለይ ውዕለት ዘኪረዮ ዝተቐብለለይ ዋጋ ተመስግነካ ኣብቲ መስቀል ዝተገብረለይ ውዕለት ዘኪረዮ ዝተቐብለለይ ዋጋ ኢየሱስ ተመስግነካ ኣብቲ መስቀል ዝተገብረለይ ውዕለት ዘኪረዮ ዝተቐብለለይ ዋጋ ኢየሱስ ተመስግነካ ኢየሱስ ተመስግነካ ኢየሱስ ተመስግነካ ኢየሱስ ተመስግነካ ኢየሱስ ተመስግነካ ሃሌሉያ ግንዮት ይመስል የብለይ ናተይ ዝብሎ ታሪክ ናተይ ዝብሎ ታሪክ ግንዮት ይመስል የብለይ ናተይ ዝብሎ ታሪክ ናተይ ዝብሎ ታሪክ ግንዮት ይመስል የብለይ ናተይ ዝብሎ ታሪክ ናተይ ዝብሎ ታሪክ ግንዮት ይመስል የብለይ ናተይ ዝብሎ ታሪክ ናተይ ዝብሎ ታሪክ ሃሌሉያ ናብቲ መስቀል ምጥማት ይኾነልና አሜን ዓወይ ዓብደይ ናብቲ መስቀል ምጥማት ይኾነልካ ኩነታትካ ይትረ ሃሌሉያ ግንዮት ይመስቀል ታሪክ ይብልናን ሃሌሉያ ሃሌሉያ ግንዮት ይመስቀል የብለይ ናተይ ዝብሎ ታሪክ ናተይ ዝብሎ ታሪክ ግንዮት ይመስል የብለይ ናተይ ዝብሎ ታሪክ ናተይ ዝብሎ ታሪክ ግንዮት ይመስል የብለይ ናተይ ዝብሎ ታሪክ ናተይ ዝብሎ ታሪክ ግንዮት ይመስል የብለይ ናተይ ዝብሎ ታሪክ ናተይ ዝብሎ ታሪክ ኣብቲ መስቀል ዝተገብረለይ ውዕለት ዘኪረዮ ዝተቐብለለይ ዋጋ ኢየሱስ ተመስግነካ ኣብቲ መስቀል ዝተቐብለለይ ውዕለት ዘኪረዮ ዝተቐብለለይ ዋጋ ኢየሱስ ተመስግነካ ኣብቲ መስቀል ዝተቐብለለይ ውዕለት ዘኪረዮ ዝተቐብለለይ ዋጋ ኢየሱስ ተመስግነካ ተፈጸመ ተፈጸመ
تفسمي كيغا تفسمي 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 كيغا تفسمي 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 كيغا تفسمي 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 كيغا تفسمي هاليلويا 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 كاب فقرو كاب محرتو كالين بلاي بلان هاليلويا كابو هاليلويا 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 كبرنا أملاك يكون هاليلويا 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 آمين آمين يسوع هاليلويا هاليلويا آمين هاليلويا هاليلويا كبرنا أملاك يكون اجخا قتيلنا تفتو خنبلوينا هاليلويا اسكي اسو أفكيرونا مش نحنا خانفكرو آمين اسو أفكاري اسو جماري نحنا كانفكروينا آمين تفتو تفكر سخا خاب كله تبلت نبلوها كابانا هاليلويا السو كان تفكرنا احنا ونفكره احنا ونفتو خاوز بلت سلازي الله هاليلويا تفتو نبلوينا هاليلويا هاليلويا عالم دلو زبلج نجلقرات لبخا سيوز مرحنا بالفات يسوس كميكوكات امون عركي نتغيركات خونو مسللي عالم دلو زبلج نجلقرات لبخا سيوز مرحنا بالفات يسوس كميكوكات امون عركي صغير بكات خونو مسلي تفتو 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 يسوسي تفتو تفتو يغا تفتو تفتو يسوسي تفتو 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 يسوسي تفتو تفتو يغا تفتو تفتو يسوسي تفتو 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 يزبلكا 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 هاليلويا أبشح عامل كابات الكاوتاي عندي مرتي يا بطلكاي عيشني عبد قرسيات قلب بارتي عبيتك على ودك
الله لك يبتني يبتني عتبيقو يبتني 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 عتبيقو يبتني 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 عتبيقو يبتني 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 عتبيقو يبتني تعز زين تعز مرجع زين تعز مرجع مريتي يسوسي عقود عقود يرجع لاني نفسي تعز زين تعز مرجع زين تعز مرجع مريتي يسوسي بسها يرجع لاني نفسي عقود يرجع لاني نفسي عقود يرجع لاني نفسي بسها يرجع لاني نفسي بسها يرجع لاني نفسي عقود يرجع لاني نفسي عقود يرجع لاني نفسي نفسي بسها يرجع لاني تفتو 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 يسوسي تفتو تفتو يغا تفتو تفتو يسوسي تفتو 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 يسوسي تفتو تفتو يغا تفتو تفتو يسوسي تفتو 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 يزبلك تفتو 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 يزبلك تفتو تفتو يزبلك تفتو تفتو يزبلك يا بالليل على زبنيو نبرد قاسم ببكرين عم سنكو ببكرين عم سنكو عانس يا بالليل نعاقا زبنكو نعاقا زبنكو أم عيني زرق بإذن السمع يسوع سيد الدو نعاقا برغبكو علي يا بالليل على زبنيو وحاقو سزم ببكرين عم سنكو ببكرين عم سنكو عانس يا بالليل نعاقا زبنكو نعاقا زبنكو يا بالليل نعاقا زبنكو يا بالليل نعاقا زبنكو نعاقا زبنكو يا بالليل نعاقا زبنكو يا بالليل نعاقا زبنكو يا بالليل هاليلويا يسوس ناي بيني غا يسوس ناي بيني غا ناي كلي ناي كلي ناي كلي غا يسوس ناي كلي غا يسوس ناي كلي غا ناي بيني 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 غا ناي بالليغة ناي بالليغة ناي بالليغة ناي بيني ناي بيني ناي بيني غا يسوس ناي بيني غا يسوس ناي بيني غا ناي كلي ناي كلي ناي كلي غا يسوس ناي كلي ناي كليغا ناي بينيغا ناي بينيغا ناي بينيغا
قليها ناي قليها ناي قليها هاليلويا هاي بالليالي انتغى دمتي سمعت هزاكا يدك فاني تنداوكا يصالي يا انتغاركا قولوا يبوتا يوزلوني عبدي لبغا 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 هاي في الليالي العتمة جبتي سمعة زاكا يدق فاني تردوكا يساري يا ريت كاركا قولوا يبوتا يوزلوني عبدي لبغا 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 لعلي تنفاسي تغرباني بالسماي غاطبتاني عبدويا كله كريماني مرعد عيني حالي غاني النظر كان لوحة لبارغني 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 لعلي تنفاسي تغرباني بالسماي غاطبتاني عبدويا كله خرباني مرعد عيني حلي غاني النظر كان لغة لبارغني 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 بيتغاز نبرو بصواني يودسوا غام وعيلك كلهم بخلو تغولهم نعاقا حيزوك تايفي كلهم عديرنا يبغاني عليك بعضو عليك بعضو عليك بعضو عليك بعضو عليك بعضو عليك بعضو بيت قاضي نبرو بيت سواني يودسوا غام وعيلك كلهم بخلون تغولهم نعاقا حيزوك تايفي كلهم عديرنا يبغاني عليك بعضو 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 نايبيني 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 غا يسوع نايبيني غا يسوع نايبيني نايقلي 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 غا يسوع نايقلي غا يسوع نايقلي نايبيني نايبيني نايقلي نايقلي هاليلويا Hallelujah.
تسمعنا الله آمين بفتو هاليلويا أبزغنا تفتو هاليلويا كبرنا أملاك بارك
مايك حرم يلي حاسب نيربين ألي موزم مترولوجي مالك ويتاي باركم قع بسلام متاهم كابزلنا غير قال دو كن بلينا مو نتي لما عنتي حبيرنا النريونا እግዚአብሔር ቃል ከነንብወይና መጽሐፍ ቅዱስኩም ሒስኩም ተለሁም ከምቲ በሓደ ኮይና እንሪኦ ዘለና መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ኤፌሶን ኣብ ምዕራፍ 5 ኢና ዘሎና ኣብ ምዕራፍ 5 ናብ ፍቕዲ 20 ፍቕዲ 20 ወዲና ፍቕዲ 20 ሓደኒና ሎማዓንቲ ክንጅምር እዚ መጽሐፍ ቅዱስኩም ሒስኩም ተራኺንኩም ናብ ምዕራፍ 5 ፍቕዲ 20 ሓደን ኩልኩም ተራገጽልኩም ብሓባር ኮይና ከነንብወይና እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ጽበይኩም የኩልኩም ሳዕ ተኸፍቶ ሽቢ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ሽም ከንብወይ ንሓድሕድኩም ብፍርሃት ክርስቶስ እዙዛት ኩኑ ከምቲ ክርስቶስ ርእሲ ማሕበሩ ዝኾነ ንሱ ምድሓን ስጋኡ ከኣ እዩ ሰብኣይ ከኣ ርእሲ ሰበይቱ እዩ እሞ ኣተን ኣንስቲ ከም ንጎይታ ጌርክን ንሰብኡትክን ተኣዘዛኦም ከምቲ እታ ማሕበር ንክርስቶስ እትእዘዞ ከምኡ ድማ ኣንስቲ ንሰብኡትክን ብኹሉ ንሰብኡተን ብኹሉ ይተኣዘዛኦም ከምቲ ክርስቶስ ንማሕበሩ ዘፍቀራ ኣቱም ሰብኡት ኣንስትኹም ኣፍቅሩ ክርስቶስ بقالو جيرو بمحصاب ماي مس أتصريا منتي كقدسة رسحات ويس عطار ويس قالنا زمسل زي بالله بزي من قدستن كبرتن محبر جيرو نو منتي كقوما إلو رأسو بجاء حبا سبوتون كمو نتن أنستم كم سجاهم جيروم كفكرون يقبومي سب نسقاو يمقبون يكاناخنون نمبر حدا كواز تسألو يلبون أكالات سقاو سلازخونا كريستوس كمو نمحبرو يكاناخنا اللو سلازي سبعاي أبوون أديون حديقو مسبيتو يلقب كلت يومون حدا سقا يوم زخونو إذا مسترزي عبيويو أنا قنا من كريستوسن محبرون بلو اللهم نسخاتكمون كمو نفس وكفكم نتاسبيتو كم نفسو غيرو يفكرا نتاسبيتون نسب آيا تفرحيو عراب شدوشتا أتو مولود ازغنو عيمو نولدهم بقويتا تأززوهم أبو خانا دي خانا خبر صبوق خونلكا أمدرون عدميخا كنوح إذا تسفازلو قدامي تأزازيو أتوم أبوتاتون نتوم مولدكم بناي قويتا تكساتن معدون دا أعبيو منبر أي تخوريوه أتوم قزوات نتوم بسوغا قويتاتكم سي بفرهاتن بمنكتقاتن بقرهنت لبن بقرهنت لبخوم كم نكريستوس غيركم تأززوهم كم قزوات كريستوس كوينكم نتفقد أملاخ كاب لبي اتقبرو دا أمبر نسبح كم تبلو بقدس أيكونن نسب زي كونس كم نقول تاجركم بفتاو تجزؤ باريا خونه شوا خونه نفس وكف سناي زجبره خاب قويتا كم زقبلو فلتو أتوم قويتاتون كم وجبرلهم أتو قويتا أمن قويتا همن أب سماي مهلاو مو أبو أدلو وقت كم زي البو فلتكم مفررة حدقو نسألينا እግዚአብሔር አቦና ነመስግነ ካሉና ሰማያት በቃል እግዚአብሔር ከምስተፈጥረ ንፈልጥ አሉና ጽሑፍ ይሞ እግዚአብሔር ሆይ እዚ ሕጂ ኣብ ቅድሚ ኣሕዋተይ ገንጽልዮ ዘለኹ ቃልካ ሰማይን ምድርን ዝፈጠር ካሉ አምላኽ ነዚ ሁሉ ኣጽኒዕ ካሉ ዘለኻ ህያው ቃልካ ይሞ አምላኽ ንቃልካ እግዚአብሔር ሆይ ክዛረብን ክገልጽን ዝበቅዕ ወላ ሓንቲ ብቕዓትን ክእለትን የብለይ أبرئسي خاب بتحتنا بتحتي خاب زيابير هوي بتحتنا يمتصالو كإلتي كله خابا خامبر كابرئسي ولا حنتي خمزة متصاخو حاسباي كألن نيمو بمنفس كاخ دقفن يتقلي الله وأملاخ نون قال كام ما أكلنا هياو تقبرو يتقلي الله قال كا كم تخوين وزلو
ከም ቃልካ ክንቀበሎ እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ ቃልካ ሎሚ ኣብ ውሽጥና ህያው ዝኾነ መንፈስ ክገብር እግዚአብሔር ከነቃቅሐና ከተንሳአና ንሰናይ ግብር ዘበለ ከተጋሃና ካብ እግዚአብሔር ሆይ ካብ ዝወደቅናዮ ከተንሳአና ካብ ዝጎበጥናዮ ከቅንዓና ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ሽም ሎሚ ንቃልካ ኣብ ማእከልና ህያው ክትገብሮ ንጽልያሉና ንቃልካ ጥራይ ደሊና መጺናሉና እግዚአብሔር ሆይ ቃልካ ክዝረብ ከሎ ጎይታ ኢየሱስ እንሆ ከምቲ ንስኻ ዝበልካዮ ከምቲ መንገዲ ዝተዘርአ ሰአን መስተውዓልና እግዚአብሔር ሆይ ኣዕዋፍ ከይወስድኦሞ ከይንኸስር ሎማዓንቲ ናብቲ ዝሰምዖ ዘለና እግዚአብሔር ከነቕልብ ዓይንትና እግዚአብሔር ክትከፍት ኣእዛንና ከተንቅሕ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ሽም ጽልያለሁ ኪኖ ነዚ ቃል እዚ ኣነ ዘሕልፎ ዘለኹ ሰብ እግዚአብሔር ምርኣይ ከከኣሉ ንሕዋተይ ጽልየሎም ኣለኹ እግዚአብሔር ሆይ ቃልካ ካባይ ይዓቢ ቃልካ ካብ ኩላትና ይዓቢ ሎሚ እግዚአብሔር ንቃልካ ንምስማዕ ክንክእል ዓይንትና ክፈት ኢለ ይጽልያለሁ በኢየሱስ ክርስቶስ ሽም ጽልያለሁ ምስማዕ ቃልካ ዝከላኸል ዘበለ እግዚአብሔር ሆይ ኩሉ መኸላእታ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ሽም ዝተሰብረዩ በቃልካ ምእንቲ ሓርነት ክንወፅእ በቃልካ ምእንቲ ክንፍወሲ ሎሚ እግዚአብሔር ሆይ ምቕላብ ክንገብር እግዚአብሔር ሆይ ዓይንትና ክፈት ኢልና ንጽልያለሁ ንስኻ ጥራሕኻ ናብቲ ንሰምዖ ዘለና ከነቕልብ ዓይንትና ትኸፍት ልብና ከዓ ተርሕሞ ሎሚ እግዚአብሔር ሆይ ንዓኻ ንጽበየካ ኣለና ስለ ይጽልያለሁ ስለ ኣሕዋተይካ ከምኡ ይጽልያለሁ እግዚአብሔር ንስኻ ደግፈና በዚ ቃል እዚ ተዛረበና እግዚአብሔር ሆይ ኣብ ኩሉ መዳይና ህይወትና እግዚአብሔር ሆይ ምትኻልን ጥዕናን ኮነና ንጽልያለና ሰማዕቲ ቃል ጥራይ እንዳኾና እግዚአብሔር ሆይ ርእስና ምእንትን ከይንጥብርሲ ሎሚ ገበርቲ ምእንትን ክንከውን ተጠንቂቕና ክንሰምዕ ወኣምላኽ ንስኻ ክድግፈና ንጽልያለና أما خلنا سلا زلوخا نقال كها العلو كل نجار سلا زخبركايو نمسكنا كارنا كي لما نكخلنا قال كا كبريو كي تزاربنا يخلنا قال كا كبريو زيابير هو سلا زلوم زيابير نمسكنا كارنا حنتس نزقال زيابير كان حلفو كم تزقب عنا منتن كنكون نيرسنا نجار كي حوسنا منتن كنزاربسي ساخ دقفني نعين بارك هاي تسلي الله سلا تدقفني سايك أسلا زلوخا يمسكنا كارلو كبرو كله بودها بيسوع كريستوس شم تتقليلون عهات رايهم آمين آمين قويتا يبارككم مچم كم زدر أخمو ملخد باولوس نفسب إفسون مبل حمشاي معراف فقد عسران حدا نابت إحنا زلنا فقد عسران حدا تقال نتصوري انتي زبن نحد حدكم بفرحات كريستوس انتي كونوا الزوزات كونوا إلو يزجمر إذا كل ذنب كلكم لما عنتي كم عراف حموشة فقد عسران حدا جمروا ساعة عراف شدشته فقد تشعت تزلوه سنة حساب حدا حسابي حدا مخريو حدا أجنداي وحدا حطبو صحف نبلونا يكيرو حاوي حساب نختك أمال حدا حسابي حدا أجنداي وزلوه نزقا أيوة أفتل علي نحد حدكم بفرحات كريستوس انتي كونوا أزوزات كنو زبل أرست زلوا نعوي وشعو ببت اللاتو باولوس كبره جميرو سلازي بزعبا إذا أبلع على زلوا حرق thank you إمها بزعبا بزلع على زلوا حرق جميرنا نتحت نداورنا ببخفلوخ نزارب كن جميرنا نخلو لما عند خين ودوه نخلينا جناها ببزقصن زلوا مع عند خين ودوهم فتنينا نتوم سينجلات زي أب زعبا استمر عوي مو سلازي بزو حيتمل كتهنينا خيتبلو نعهم كلاي صبوق يرو سلازم ملكتكم سلازي نقول له نازم ملكت قال سلازي هنا انت زي تمرعهم تمرعوا كلهم كمي كم تجبروا انت تمرعهم نتن تمرعهم زلهم كمي يركم كم تنبروا اتهم تمرعنا نوح يرنا مو بزح تجاجنا استعرمنا عندما كمي يرنا نتي تتأونا وخم نتخاخن زمهرنا قال سلازي هنا بس قال زي كلها تناتني الله نسمعه حدا رايب لكم مالتي قويت هاي باركم اتينا جمري حسابنا بقر أبي في سون حموشت عسران حدا نزلوا تقسين حد حدكم بفرحات كريستوس انتي كونوا أزوزات كونوا زبل قال يومال إذا أزوزات كونوا زبل قال أمنا إنجليزنا انتي زبنا سيلكم سبميت جبروا يزبل إذا ناي تقرنيا أزوزات زبل قال بزح أنا بوجني تكلنيا ترجميو إلى يترات أرولي مخنياتو جزوات كونوا زبل قال متمرت أنيرو يبل سبميت زبل قال كاب مزاز قربتي عبيز ولا قال سازخونه اتي ما بقول ترجمونا يتقال ازوزات كونوا زبل دلو اتي بانجليزኛ سبميت جبرو زبل حساب نسو زياده زغلصو ማለት ምክንያቱም መእዛዝ አብ ውሽጢ سبميت ምግባር አውሽጥ ምግዛ አካሉ ይውዳ አንበር መእዛዝ
ንኹሉ ናይ ሳብሚት ምግባር ሓሳብ ዘይጠርንፎ ስለ ዝኾነ እንተ ኮይኑ እዚ ኮይኑ በቲ ነቲ ቃል ከምቲ ዘለዎ ኣቦታትና ምስ ተርጎሞ ምእዛዝ ኢልና ክንጥቀመሉ ክንጅምር ኢና እቶም ብእንግሊዝኛ ጽቡቕ ጌርኩም ድርዳእኩም ግን እታ ቀላል ቃል ሳብሚት ግበሩ ትብል ቃል እያ ማለት ንሓድ ሕድኩም እንታይ ግበሩ ሳብሚት ግበሩ ወይ ድማ ተገዛዝኡ ዝብል ቃል ናይ ትግርኛ ክንጥቀመሉ ንኽእል ኢና ማለት እቲ በኹሪ ቃሉ ክንትርጉሞ ከለና እንታይ ዝብል መሲልኩም ኣብ ትሕቲ ካልእ ምዃን ሳብሚት ምግባር ማለት ኣብ ትሕቲ ካልእ እንታይ ምዃን ርእስኻ ኣሕሊፍካ መሃብ ማለት እዩ ዝትርጎም ስለዚ ኣነ ሳብሚት ትገብር ተዳ ኣለኹ ንሓደ ካልእ ሰብ ኣብ ትሕቲኡ ኮይነ እግዛእ ኣለኹ ማለት እዩ ትርጉም እዚ ቃል እዚ ኣብቲ ዘመንቲ ብፍላይ ምስ ወተሃደራዊ ኣተሓሕዛ ወይ ምስ ወተሃደራዊ ሃይራርኪ እዩ ዝተኣሳሰር ኣብ ውትድርና ናይ ስልጣን ተወራረድ ከም ዘሎ እቶም ብውትድርና ዝሓለፍኩም ጽቡቕ ጌርኩም ትፈልጥዎ ኢኹም ናይ ስልጣን ተወራረድ ኣሎ እቲ ኣብ ስልጣን ልዕሊኻ ዘሎ ነቲ ብትሕቲኡ ዘሎ እንታይ ገብሮ ይእዝዞ እቲ ብታሕቲ ዘሎ ነቲ ላዕሊ ዘሎ ኸ እንታይ ገብሮ ይእዘዞ ብኹሉ እዩ ዝእዘዞ ሓቂ ዶ ብኹሉ ማለት ማይ ኣምፅእ ተኢሎምኻ ተምፅእ ማለት ሳዋ ዝነበርኩም ተደኣ ነርኩም ሓደ ነይሩ ባሻ በጠሎኒ ኣሰኪሕ ዘበለኒ ብማይ ብምምልላስ ማለት محسب نفسه ما يكمل على استنفاسه وتاني رخص عزود دامات ولا حنت مرجع يبلين كم تعلو راح يزلني او تدرنا سابميت مقبار بخلو سلاز هنا مال انت خوينو تجن اذا قال زي ناو تدرنا قال ان كل لاي سلاز هنا ترجمو كم ازاز كيلو خيد حبي ترجم زلو يومال انت اي زملكت بسيلكم ملو فقد كان خت ازاز نتستوها بكاميرا حنا دما بملو نخت تجبرو رأسها مهاب مالت بملو فقد كان خت ازاز نتستوها بكات ازاز دما كم زلو نخت تجبرو رأسها احلفك مهاب مالت من تنها هم تجبر اتي تسليف كالو زلها علامه اتي تجزو اتي خالو زلها علامه كم انت سلاز عبيو كابها سلاز عبيو كابها ترى يكون زعبي كمن كله عبي كابتي سخات ازازو زلها سبن كله سلا زعبي كاب كلها سلا زعبي خا نهيوتك كوخي ترفكا وتهدر تراخينكا نتمرح بطولوني خايخون نتي اوشت ام اخا طقطقها زلو حلقها ولا خبها زنقس انت هنا ولا بخالي ببوزح نجر تبلصو انت هونكا ابتا بوتاتي اغن ابتا سفراتي امس مصخا غن اتا علامه ጉዳይ ሀገር ኮይኑካ ስለዝመጣኻ ንዑ ክትእዘዞ ጥራይ ዘይኾነሲ እንታይ እንኮላይ ህይወትካ እኮ ኣሕሊፍካ ክሳዕ ትህቦ ኢኻ እንታይ ትገብር ሳብሚት ትገብር ሓቂ ነው ሓቂ እንዴ ህይወትካ እኮ ዳ ኣሕሊፍካ ክሳዕ ትህብ ኢኻ ሳብሚት ትገብር እዚ ቃል እዚ ክሳዕ ክንዱ ሓይሊ ዘለዎ ገዚፍ ትርጉም ዘለዎ ቃል እዩ ማለት ስለዚህ ሁሉ ጊዜ ብዛዕባ ምእዛዝ ክንዛረብ ኮልና መንነት ናይቲ ንእዘዞ ዘለና ሰብ ዘገድስ ኣይኮነን ናይቲ ንእዘዞ ዘለና ሰብ መንነቱ ኣይገድስኒ እንታይ ዓይነት ሰብ እዩ ኣይገድስኒ ካበይ ይመጽኡ ኣይገድስኒ እንታይ እዩ ዘገድስ መሲልኩም እቲ ንሱ ተሰሊፉሉ ዘሎ ዓላማ እዩ ዘገድስ ማለት ስለዚህ መሪሕነት ነቲ ዝተዋህቦ ሰብ ኣቲ ኣብ ስፍራ ተቐሚጡሉ ዘሎ ሰብ ንዕኡ ክትእዘዞ ከም ዘሎካ እዩ መጽሓፍ ቅዱስ ዝምህር እዚ ድማ ብኸመይ መንገዲ ይኾን ዘሎ ብፍርሃት ክርስቶስ out of the reverence of Christ ንክርስቶስ እንታይ እንዳገበርካ ብምፍራህ ናይ ክርስቶስ በዓል ስልጣን እንዳራኻ ካብ ክርስቶስ ጀሚርካ ብክርስቶስ ብምውዳእኻ ነቲ ኣብ ጠቃኻ ዘሎ ሓውኻ ወይ ሓድሕድካ እንታይ ክትገብር ትጅምር ክትገዛዛእ ትጅምር ስለዚ ተዓንኬል ኣብ መን ይዘውር ኣብ ክርስቶስ ይዘውር ሎ ምኽንሪዮ ኢና ማለት ስለዚ እዚ ክፍሊ እዚ ጳውሎስ ብዛዕባ ሰለስተ ዓበይቲ ነገራት እዩ ዝዛረብ ምእዛዝ ብዛዕባ ሰለስተ ነገራት እቲ ሓደ ኣትን ኣንስቲ ከም ንጎይታ ጌርክን ነሰብኡትክን እንታይ ግበሮ ተኣዘዞም አንትን መን አንትን አንስቲ ኣለኽንዶ አንስቲ ኣትን አንስቲ ከም ንጎይታ ጌርክን ነሰብኡትክን እንታይ ግበሮ ተኣዘዞም ተኻልእቲ ኣቱም ውሉድ እዚ ቁኑዕ እዩ እሞ ንወለድኹም ብጎይታ እንታይ ግበሮ ተኣዘዝዎም ካልኣይ ሓሳብ ሳልሳይ ኣቱም ግዙኣት ነቶም ብስጋ ጎይተትኩም ብፍርሃት ብምንቅጥቃጥን ብገርህነት ልብኹምን ከም ንክርስቶስ ጌርኩም ተገዝእዎም ስለዚ እዚ ኩሉ መን እዩ ዘሎ መሲልኩም መን እዩ ዘሎ ክርስቶስ ሰበይትን ሰብኣይ ክትእዛእ ከላ ከም ንመን ከም ንክርስቶስ እቶም ወሉድ ነቦኹም ንስድራኹም ክትእዘዙ ከለኹም ከም ንመን ከም ንክርስቶስ ሕሉፍ ሓሊፉ
أتوم باروت نقويتكم كم نمن كم نكريستوس أو تبتح خلها يوزبر تعكاورة عادي حالا أها كم نكريستوس غير كام جزء كسع زمهر كاب كونه بس حافظوش لو متصني لنا لازم إزاز زبل قال مجزاء زبل قال ويدي ما نسابميت زبل قال تخكلني ترجمه مجمريا كان لبسوهم فتنينا إذا من إزاز زبل قال حدش كيدان أبستفل عليه خفلي حدش كيدان أبستفل عليه تسألات هيوتات تتقيسوا إنان رخبو بزح جزء تتقيسوا له العيل سلاسان شو مونتن جزء تتحيفوا إن رخبو قاليو أب حدش كيدان تراي مال مجزاء إزاز زبل قال مال نقوله أبزن زلواني خمس ساعات كقلت أصل زي كم حيدت قالواني قالات قابلنات كوسر كفتني سوها أتي مئزاز بمنصر من ينهري لهم عندي بمنصر كريستوس ينهري مخنيات كريستوس سلازم خنا أتي عنكيل نايم إزاز نامال سلازم جمريا قابلنات نوسدو قويتا يسوس أبهت عن النتو أبتحت ولدو 5 جزئين أنا نبب أبلوك أسمع عرف كل تفقد 50 حد ترارينا كم زيبل مساتاتهم وردون أبرازريت متأم يئززهم ون نبرة أديون ما نزغلو نجر قبل تواهللو نبرات يبلن سلازم قوي تايسوس كريستوس مساتاتهم متيو انتاي قبر نبرة يجزهم ويدما انتاي قبرهم نيرو يئززهم نيرو نزح حساب زخنا ببو خلنا متشم كل جزء دقنا إززنا ويكجزونا خلو دقنا كابانا زنا أسو مخانومينا نأمن حكي حسود أبغزانا نبلو نجر علو موجتن ترى تجميرو انتاي إنا نبل مسيلكم I'm here I mean you're here I'm here إنا نبلو ما بعرفهم أنا بزي أزله نسخة أبزي أخذ اللخي بلانة أقوالي من يات قربتي تنشأ ختتري جميرة سلزلا حاجة تين إيج تكون جميرة سلزلا ما نقول لهم كومي أنا بزي الله نسخة أبزي الله خامات لازم mentality ناي كم زعينة mentality سلزلنا كل جزء السب بتزوز زلو سب زعبي كوينو يسمعنا لو ما عندنا زيها حتى إبنا خنوس داينا حري remember أملاخ أبزخونه positional authority خامت أكهلو أبسلطان مريحنة كامت أكهلو نتوم السخات مرحوم زل خاسبات كاباتهم تبلت سلزخونكا أيكون كان بمنم تأمر كابأم تحيشب سلزخونكا أيكون كان أواقع ميت كذلو نساتهم كأززخا كاباتهم السخات تبلت سب سلزخونكا أيكون كان انتهي دالو إذا أملاخ أبتوان تيزق أمت أو سرعة سلزخوني ولدنا كابانا زي حشو خونو خولهم متشم زنا يزومنا تقم سوي ندرقنا صبحنا زمت زلو غزي خنا بحر كلنا بزع اولادنا دقنا خنزاربينا دقنا خمز اززنا نغورو كمز انا حجي خزاربا صنحكو نسوم ابتحتي انا بلعل سلازلخو ايكونن انتي دالو اتتزاز اغزيابير سرعه اغزيابير كومو سلازخوني كومو تزي خوينو كتصبق سلازي كيليو مالت سلازي غويتا يسوع كريستوس كام مريمن كاب يوسفن ها اطبقوا زعبي خنسو ماشي تزعبي زبل قال ابز خنقتو نغويتا يسوع كريستوس ببوخا سلازخون اللهم لمساي غويتا يسوع كريستوس مس مريمن مس يوسفن اي ودادرني زنغوروا بت هيمانوتنا ودادرو كان تخونو ما اي ودادرني مريم فطرتي نسوس فطرا قدم زمصت حني شي 30 ديكون عمت زلوا نسو غنا قدم مسرات عالمن فطرتان بمولو بعلو زفطره كله بعلو اطنيعو زلو غويتا يسوع أبتحتي صدرو كجزاء كمرت كله سرعة إغزيابير سلازخونه يمان آمين دوك سمع سلازي إذا انتينا نسمع مسيلكم كابز انتينا نردا نتوم تأززهم سواد كاباتاتهم تبلت ويتنقص سلازخون كازي كونسي نإغزيابير سرعة سلازخونه إنا خاب قويتا يسوس كريستوس إنمهار مال قال أي إنمهارو حساب قويتا يسوس كريستوس قبل علو كله جزائي كنسو نرسو فتيو أبتحت أبو كجزء خلوينا مصحف قدسنا ننببو قداماي قرنطس 15 فقد 20 شو عتن ترامبيبكم أملاخ أبتحت أجارو نخلو تاجبرو يبلنا أجزاء يبلنا أجزاء مو كله تجزء كبر كله بزيت كله نوز أجزاء كم زخنا جهوديو كله مستجزاء جنا أملاخون كلون ما أنت خونسي شعوت ودي بعلو ندخلو زجزاء كجزاء يبلنا مال زي زغزو خغزا زغزو زبل قال كي خبدكم بحصير قانقا انتي زبزلو مسيلكم املاح نغويتنا يسوع كريستوس كل ነገር አብታህቲኡ ምን እንትኸውን አህሊፉ ህቦ ኢሞ ኢየሱስ ክርስቶስ ኣብ ልዕሉ ኩሉ እንተኸገብሪው ክገዝዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ ልዕሉ ኩሉ ክገዝዩ ክንብል ከለና ግን ብጀካ አምላኽ ማለት እዩ አምላኽ ይትን ኩሉ ኣብታህቲኡ እንታይ ገይርዎ ዘሎ ኣግዚኢሉ ዘሎ ማለት ንምንታይ ኢኻ ሽዑ እንታይ ክገብሪው አምላኽ
تخلو نجار تحت كريستوس زجزاء أملاخ قبل علو كله السوم أنت جزائي خوانسي يسوع كريستوس نتسو جزي وزر لو نجارن كله حوسو أبتحتي من كوني أبتحت أملاخ تهجبريو رؤسو أحلفو كهبيو كجزاء يو يزمزلو حسكم من تراهن كمون تراهينو بارجو يسوع كريستوسي كاب أبو ينأسيو مالت ينأسيو أين أسني قويت يسوع كريستوس مسك زي أبهر أبو معره خم بخانو إنا نمهر كم ترايده هنا نمهر كم إنا نأمن كم أنت رأزي أميننا نقولو تمسرتنا إمنتنا كله تخويني مالتي تناقني قولو مال حكيرو قال بمجمرتها نبرة تقال أب أملاخ نبرة تقال كأنتي نبرة أملاخ نبرة كله بو كونه خابت زخانة زبالة خاب زي بو زخانة يلبون كبرتو خا رئينا كم ناي من كبرت كم ناي أبو كبرت رئينا سلزي قويتا يسوع كريستوس كاب أبو بمنم تأمر زنقس أيكونن بارجن قويتا يسوع كريستوس أبتحتك زي أبهر أبو رئيسو خجز ممراتو ناي سلطان تورارد نتحدى قبلتو مالت أيكونن هذا جزء نعخاق نزبلتو خاصبات أبتحتيهم كتجزاء يكالي هذا جزء خا معرخان زخونو مالتك زي أبهر ودي مسك زي أبهر أبون تايو معري زي أبهر منفس قدوس مسك زي أبهر أبون مسك زي أبهر ودن معري جناخ قويتا يسوع كريستوس أبتحتك زي أبهر أبوه جزاء منفس قدوس كأن فقادك زي أبهر أبون فقادك زي أبهر ودن كجبر كنا إن نبب أكيدو يسوع منفس قدوس كن كابك زي أبهر أبون كابك زي أبهر ودن تاي كونيو عين سنيو مال قلت هالو مسيلكم there is a bigger agenda مالت نايك زي أبهر ناي سلاسة مخري الله bigger picture الله أملاخ بتناتو سلو سنتو كجبرو نزدلي زبالو خلو بس السمرات ناي مجززان ناي حدنتن جيرويو زجبرو مال سأز مجززا كينو تنحنا نفلت أو مدراوي مستيريو زلو مال that's why مجزا زبال قال تغكلنيا ترجمون تلأزي حيزو we always miss the mark مال اللهم دو سان حاتي علنا دو مس اللهم دو قبلكم يلو ما أنت بزح من تاي مخالف صدرهم كي تتخصني مالتي مزهرون مال سأزي قولي حبلوني يخم أملاخ مسكن كم زلهم أنتي كفلت أملاخ كم نايزومن نايت ألمات سكرين كوا حرا أو تعنا مشو لبيني ناسي ألمات سكرين أنا خبو غيرو ديسترب زجبراني لكن it happened كنده عوارح هم خينو مال أجيكن أملاخ كم زي فتنة interact خنجبر كاف كده بعينتهم ما يتألمتوا عن تها سكرينكم ما أملاهم بويتها يوار سازي انتهينا نبذلنا مالتيو ناي سلطان تورارد ناي مئزازن زي مجزأن ناي منتاي قداي كونه ناي معرنتن ناي من أسن معباين قداي أيكون ناي منتاي قداي ناي position يو مالت أملاخ أبسفران إذا قمتهم زبلوا كلهم كنجزأ إذي ناي جزء أبهر فقادن سرعة يوم إذا حق زنبار أملاخ أبقدس قالوا زعززنا سرعاتو قدمي ودكات عالم زخونه أملاخ بعلو قدا زنبرلو أوش تسلاسي تجازازيو زنبرلو سرعات إجزاء أبهر دأمبر مسود كات زمت سرعات وي حساب وي مخري أيكونه كم جمرتا كومينير سواء نسبيتي رئسا خون سبيتي خا نسبايا كتأززو ودكات زمتو أيكونه دحار دقيم نخرينا إزي نايجزي أبهر انتاي سرعاتيو نايجزي أبهر مخري يو مالد قدم ودكات قدم عالم مبرشاوا قدم كله نجر إجزي أبهر زحلمو حلمي نايجزي أبهر أجندة أملاح قدا بعلو أبوز نبرلو نجر يو مالد مجززا مالد سلازي نزل رزيست نجبرو عين خلني نعمل ألنا نروح هذا نبي خيد كم زلهو نده حسكوني يخم مثلاً هذا أملاح ده حرزم تو أمبارات حساب أيخونه سواء سبيتن من تخيب بأساسي منا دحين بقى تسبيتي مع السلسلة زخانة قربتي ماسل زي بالله اتسبعي مع الماسل سلسلة زخانة نسوق جزائي تسبيت خات أزازيت نقبل رامو بقى بزي قداي نفتحيلو أملاخ ترف حسابات دحرايز علمو ملام أيكونن كم مجمرتا كوميو نيجزي أبهر أجندة إنا نبذلنا نيجزي أبهر سرعة كوميو نيجزي أبهر مخري كوميو نيجزي أبهر حساب نحدر كوميو مالك that's the order إنا نبذلنا مال سلازي زي إنكو من قدي وإنكو نيجزي أبهر سرعة يومال إذا حتى زنبار نيجزي أبهر سرعة مخانون تدا أستبهلنا له نيجزي أبهر سرعة انتهي يتقبل
ቅኑዕ እንታይ ይገብሮ ንልቢ እንታይ ይገብሮ ይሐግሶ ናይ እግዚአብሔር ስርዓት ቅኑዕ ስለ ዝኾነ ንልቢ እንታይ ይገብሮ ይሐግሶ ትእዛዛት እግዚአብሔር ከአንታዩ ንጹህ እዩ ታቱን ናዕንቲ የብርሃን ናዕንቲ የብርሃን ደስ ያትለን ዓይንቲ ምብራህ ትፈልጡ ዲኹም እንታይ ማለት ምዃኑ ክትርኢ ምኽኣል ማለት ኳል ኣደይ ምሽፋን ማለት ኳል ኩሉ ነገር ኣብ ቅድሚ ዓይንኻ ግሉጽ እንጋህ ዝበለን ምዃን ናበይ ከም ትኸይድ ምፍላጥ ማለት ኳል ዘይምድንጋር ማለት ኳል አንጻር ኬዮስ ማለት ኳል ምድንጋር ትፈልጡ ዲኹም እንታይ ማለት ምዃኑ እዚ ስርዓት እዚ ተተበላሹ እንታይ ከም ትኾን ትፈልጡ ዲኹም ኬዮስ ይኾን ምድንጋር ይኾን ረብፂ ይኾን ናበይ ከም ትኸይድ ኣይትፈልጥን ኢኻ መንገድኻ ቅኑዕ ኣይኮነን ዝኸውን ማለት ሕውሱስ ይብለካ ማለት ስለዚ መጀመርያ ልብኻ ሕጉስ ኣይኮነን ድሓረይ ከዓኒ እትሪኦ ነገር ንጹር ኣይኮነን ናይ እግዚአብሔር ነገር ከዓ ኣይትሪእኒ ኢኻ ብዓብዩ ማለት ምክንያቱ እዚ ድሕርና ክንሪኦ ኢና ጳውሎስ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ መሲልኩም እዚ ምስጢር እዚ ኢሉ ማለት እዚ ምስጢር እዚ ኣይናይ ምስጢር እዚ ናይ ሰብኣይን ናይ ሰበይትን ምስጢር ዓብይ እዩ ብናይ ክርስቶስን ማሕበሩን ገይርኻ እንታይ ገብሮ ኣለኹ እገልጾ ኣለኹ ኢሉ ስለዚ ዓሚቕ ምስጢር ስለ ዝኾነ ኪኖ እቲ እንርድኦ ዘለና ከነዮ ተዝሓስቦ ዘለና ናይ እግዚአብሔር አጀንዳ እዩ ማለት ዕሙቕ ዝበለ ምስጢር ወይ ሓሳብ ወይ ምኽሪ ኣለዎ ኣምላኽ ዝተመስገነ እዩ ስለዚ ናይ እግዚአብሔር ስርዓት ቅኑዕ እዩ ንልቢ ከዓ ይሐጉሳ ስለዚ ሙሉእ ዕድሜና ምንቲ ጽቡቕ ኮነልና ኢሉ ሙሴ ክእዞም ከሎ ንእስራኤላውያን ኣብ ዘዳግም ምዕራፍ 6:24 ከምዚ ሎሚ ዝኾኖ ብህይወት ዘንብረና እግዚአብሔር ነዚ ሁሉ ትእዛዝ ክንገብሮ እግዚአብሔር ኣምላኽና ድማ ክንፈርሆ እንታይ ገበረና ኣዘዘና ምንቲ እንታይ ክኾነልና ጽቡቕ ክኾነልና ናይ እግዚአብሔር ስርዓት እንድሕር ስዒብካዮ እንድሕር ደድሕሪኡ ከይድካ እንታይ ዝኾነልካ ጽቡቕ እዩ ዝኾነልካ ማለት ቀዳማይ ጴጥሮስ 2:12 እንታይ ዝመለስኩም ቶም ከም ገበርቲ እከይ ገይሮም ዝሓሚኹም ዘለዉ ንሰናይ ግብርኹም ሪኦም በታ መዓልቲ ሓተታ ንኣምላኽ ምእንቲ ከመስግንዎ ኣብ ማእከል ኣሕዛብ ኣኻይዳኹም ኣጸብቑ ከምዚ ሰናይ እናገበርኩም ዕሽነት እቶም ዘይፈልጡ ሰባት ክትዓብሱ ፍቓድ ኣምላኽ እዩ ምስ በለ ድሕሪኡ እንታይ ከም ዝብል ትፈልጡ ዲኹም ነቶም ኣብ ልዕሊና ዘለዉ ስልጣን ክንእዘዝ ሰበይቲ ንሰብኣያ ክትእዛእ ውሉድ ንወለዶ ክእዘዙ እዩ ዝምህር ማለት እዚ ኬዮስ እዚ ስርዓት እዚ ጥዑይ እንደረኣ ኮይኑ ንመን እዩ ዲስፕሌይ ዝገብሮ ንእግዚአብሔር እዩ ዲስፕሌይ ዝገብሮ ናይ እግዚአብሔር ምኽሪ እዩ ዝገልጽ ማለት ስለዚ እዚ ምግዝዛእ ዝብል ሓሳብ ኪኖ ርእስና እዩ ማለት ናይ እግዚአብሔር ምኽሪ እዩ ዝገልጽ ናይ እግዚአብሔር አጀንዳ እዩ ዘርኢ ማለት ኪኖ እቲ ንሕና መስሪትናዮ ዘለና ምድራዊ ሓዳር እዩ ማለት ኣሜን ዶ ሓደ ነገር ክንረኩም ሓዳር ምድራዊ ኣይኮነን ሓዳር ሰማያዊ አጀንዳ እዩ ዓለማውያን እኳ ይምርዓውን ተኾኑ ከም ኩሎም ዓለማውያን ኣይኮንና ንምርዖ ዘለና እቲ ናይ እግዚአብሔር ሰማያዊ አጀንዳ ኢና ንገብር ዘለና ኣለኹም ሎምሳይ it's a bigger than what we know ነግረኩም ኣለኹ ናይ ብልበይ ዝነግረኩም ዘለኹ ምክንያቱ ንሓዳር ብዙሕ ግዜ እንታይ እዩ ዝመስለና መሲልኩም ሶሻል ፕራክቲስ እዩ ዝመስለና ሶሻል ፕራክቲስ በቃ ንቡር እዩ ኣቦታትና ስለ ዝገበርዎ ኣብ ባህልና ስለ ዝግበር ኣብ ካልእ ሁሉ ስለ ዝግበር ንሕና ከዓ ንገብሮ ኣለና እዩ ዘስማዓና ግን እሱ ይኮነን ተሓቂ እዚ ናይ እግዚአብሔር እንታይ እዩ አጀንዳ እዩ እኳ ደኣ ናይ ክርስቶስን ማሕበሩን መግለጺ ሞዴል እዩ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ኣሜን ዶ ክሰምዕ ስለዚ ስፒገር ካብዚ ምድራዊ ነገርና ሓሊፍና ክንሰምዖ ጽቡቕ እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እምበኣር ምእዛዝ እቲ መንኮ መንገዲ ሓድነትን ኣሳልጦን እዩ ማለት እዩ ስለዚ ምግዛእ እንተሎ ኣብ ናሓድሕድና እንታይ ኣሎ ሰላም ኣሎ ህድኣት ኣሎ ምርኣይ ኣሎ ምስጓም ኣሎ ማለት ፊልጵ 2:1 እንታይ ዝብል መሲልኩም እምበኣርሲ ገለ ምጽናዕ ክርስቶስ ወይስ ገለ ደበሳ ናይ ፍቕሪ ወይስ ገለ ሕብረት መንፈስ ወይስ ገለ ምሕረትን ድንጋፅን እንተሎ ብሓንቲ ሓሳብ ብምዃንኩም ብሓንቲ ፍቕሪ ብምህላውኩም ብሓንቲ ነፍሲ ኮይንኩም ሓደ ብምሕሳብኩም ሓጎሰይ መልኡ ሓንቲ እንኳን ርእሰይ ጣዕመኒ ብምባል ወይስ ንውዳሴ ከንቱ ኣይትግበሩ ብትሕትና ግና እቲ ሓደ ነቲ ሓደ ካብ ርእሱ ኣብሊፁ ይርአዮ ነፍሲ ወከፍ ንብጻዩ ድማ እምበር ነፍሲ ወከፍ ንርእሱ ዝሐሾ ኣይጠምት እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዝነበረ ሓሳብ ኣባኻትኩም ይሃሎ ተመሊሰና ኣብዚ ሓሳብ ክመጽእ ምግዛእ ናይ ሰላም ምንጭዮ ኢለ ዘለኹ ምግዛእ ናይ ውድቀት ኩሉ መጀመርያ እዩ ዘይምግዛእ ማለት እዩ ብኣንጻር ንምግዛእ እምቢ ምባል
ንምእዛዝ እምቢ ምባል ነቲ ናይ ስርዓት እግዚአብሔር ከተፍርስ ምፍታን ቀዳማይ ነዚ ዘፍረሰ መን ሰይጣን ትخفوق ማለት እትخفوق መጀመሪያ ምእዛዝ ዘአበየ ነቲ ናይ እግዚአብሔር ኦርደር ኦፍ ኮማንድ እምቢ ዝበለ እዚ ሁሉ ሽግርን መከራን ድማ ንርእሱን ነቶም ምስኡ ዝወደቁ መላእክትን ድሒሩ ድማ ንሰብ ዘምፀ ናይ ምንታይ ውጽኢት እዚ ናይ ዘይ ምእዛዝ ውጽኢት ነዛ ናይ ዘይ ምእዛዝ ምጽኢት ከናበይ ያምጽዋ ትፈልጡ ዲኹም ናብ ሰብ እቲዋ ማለት ናይ ሰብ ኩሉ ናይ ውድቀት ምኽንያት ከአንታዩ ብዘይ ምእዛዝ እምቢ ምባል ነቲ ናይ እግዚአብሔር ስርዓት እምቢ ምባል ማለት ኣይግዛእኔ ምባል ማለት እምቢ ኣይግዛእኔ ንምባል ትብላላሽ ሓቲ ፈልጠዋ ተራኽምኩም ተም ክንዳይ ዝኾንኩም ማለት እዚ ኣብ እምሮና ተሰኪዑ ደጋጊምና ኣብ ቴሌቪዥን ስለ ዝረአናዮ ኣብ ገዛና ከምኡ ክንለማመዶ እዚ ናይ እግዚአብሔር ምኽሪ ኣይኮነን እምቢ ኣይግዛእኔ ትብሎ ካልእ ኩሉ ይኽእል እዩ ንናይ እግዚአብሔር ስርዓት ግን እንታይ ትብል ሕራ ኢኻ ትብል ማለት ሳብሚት ኢኻ ትገብር ማለት ኣሜን ዶ ክሰምዕ ኣምላኽ ባርኩም እምበኣር ኣምላኽ ከነዚ ሪቨርስ ክገብር ከሎ ከመይ ገይሩ ከምዚ ሪቨርስ ከም ዝገበሮ ትፈልጡ ዲኹም ኣምላኽ ነዚ ብዘይ ምእዛዝ ዝመፀ ኩሉ ውድቀት ነዚ ብዘይ ምእዛዝ ዝመፀ ኩሉ ምብራስ ክመልሶ ክደሊ ከሎስ እንታይ ገይሩ መሲልኩም እንታይ ገይሩ እስከ ሓግዝኒ ኣለኹም ተዳ ኮይንኩም ብምእዛዝ ገይሩ ሪቨርስ ገይሩ ሮሜ ምዕራፍ 5 ፍቅዲ 19 ተራ አንቢምና እምበኣርሲ እቶም ብዙሓት በቲ ዘይ ምእዛዝ ሓደ ሰብኣይ ሓጣን ከም ዝኾኑ ከምኡኻ ብምእዛዝ እቲ ሓደ እቶም ብዙሓት ጻድቃን ክኾኑ እሞ ከምቲ ብሓንቲ ኣበሳ ናብ ኩሉ ሰብ ኩነኔ ዝመፀ ከምኡ ድማ ብሓንቲ ግብሪ ጽድቂ ንምጽናቕ ንህይወት ናብ ኩሉ ሰብ እንታይ ይገብር ይመጽእ ስለዚ እቲ መበገሲ እንታይ እዩ ዘይ ምእዛዝ እቲ ፈውሲ ኸ እንታይ እዩ ምእዛዝ ኣሜን ዶ ክሰምዕ ጎይታ ዝተባረኸ ይኹን ስለዚ ምእዛዝ ምግዝዛእ ናይ እግዚአብሔር ምኽሪ እዩ ናይ እግዚአብሔር አጀንዳ እዩ ምግዛእ ኣፅዋርና ይኸውን ዝግቦ ብስነ ሓሳብ ይኹን በእምሮ ብፍቓድ ይኹን ብልቢ ብኣቲቲዩድ ይኹን ብኩሉ ክንግዛእን ክንተኣዛዘዝን ንሓድሕድና እዩ ዝግባእ መን ንሓድሕድኩም እያ ትብል ዘላ ኣለኹም ሎ ምሳሌ ንሓድሕድኩም እቲ ሓደ ነቲ ሓደ ካብ ርእሱ እንታይ ገይሩ ይርአዮ ኣብሊፁ ይርአዮ the spirit is that ማለት ካብዚ ወፃኢ ከይድ ንኩሉ ከምኡ ኢሉ እዩ ዝኸይድ ማለት እቲ ዓንኬል ከምኡ ኢሉ እዩ ዝዘውር ማለት ኣሜን ዶ ክሰምዕ ጎይታ ዝተባረኸ ይኹን እምበኣር ኣብቲ ኣርእስትና እምበኣር ክንምለስ ሽዑ ከምዚ ካበልና ኣንትን ኣንስቲ እዩ ደድሕሪኦም ሾ ኣንትን ኣንስቲ ከም ንጎይታ ጌርክን ንሰብኡትክን ተኣዘዘኦ ስለዚህ ብፍርሃት እግዚአብሔር ንሰብኡትክን ተኣዘዘኦ ማለት ከም ንጎይታ ጌርክን ንሰብኡትክን ተኣዘዘኦ ማለት ለዚ እግዚአብሔር ኣቐሚጥዎ ዘሎ ስርዓት ነዚ ንሱ ባዕሉ ዘቐመጦ ስርዓት ንዑ እንታይ ምግባር ማለት እዩ ምግዛእ ማለት እዩ ንዑ ክትግዛእ ከለኻ ንመን ኢኻ ትግዛእ ዘለኻ ንጎይታ ኢኻ ትግዛእ ዘለኻ ጳውሎስ ባዕሉ ከምኡ ኢሉ ኣሎ እንድሕር በዓል ስልጣንሲ ነቲ በዓል ስልጣን ዘይምእዛዝ ንመን ዘይምእዛዝ እዩ ነቲ በዓል ስልጣን ኣብኡ ኣቐሚጥዎ ዘሎ መን ኣምላኽ ወይ እግዚአብሔር ንዑ እንታይ ዘይምግባር እዩ ዘይምግዛእ እዩ ማለት እዩ ኣለኹ ሎ ምሳሌ ስለዚ ኣብ ቤት ብዙሕ ካልእ ፖለቲካ ከነምፅእ ንኽእልና ሎ መዓንቲ ፈፂመ ናብ ካልእ ኣይከይድኒ ሓራይ ዶ ስለዚ ብዘን ጥቕሲ እዚአን ጳውሎስ ኣምላኽ ክባርኮ ናብ ካልእ ገልጠምጠም ምእንቲ ከዓ እቱ ሰለስተ ኤርያስ ጥራሕ ይህብኒ ዘሎ ማለት እዩ ክዛረበለን ኤፌሶን ጥራይ ስለ ዝኾንኩ ዝምህር ዘለኹ እተን ሰለስተ ኤርያ ከዓ እንታይን ሓዳር ውሉድ ስራሕ ማለት ኣብዚአን ኤርያ እዚአና ጥራይ ክንዛረብ ኣብዚ ኤርያ እዚ ኣብ ሓዳርካ መሪፅካ ዝኣትኻዮ ሰብኣይካ ንሱ ኣብ ርእሲኻ ህጉይተት እግዚአብሔር ብስርዓት ዝቐመጦ ስለ ዝኾነ when you come in ማለት እዩ ናብዚኣ ናይ እግዚአብሔር ስርዓት ስለ ዝኾነ ፈቲኻ ንዑ እንታይ ትገብር ክትግዛእ ክትእዘዝ እዚ ናይ እግዚአብሔር ስርዓት እዩ ማለት ኣንቱም ሰብኡት ኣንትና ንስትኻ ቅድሚ ሕጅም ዘይተመርዓኹም ክስሒ ክትምርዓው ተሓስቡ ዘለኹም this is where you're coming to ኣለኾኖም ሳይ መጀመርያ እዚ ክትፈልጡ ኣለኩም መጀመርያ ማለት ንዘይተመርዓኹም መልእኽተይ እዚ እዩ መጀመርያ ማለት እቶም ሰብኡት ሓንሳእ ፅንሑ ዳሕራይ ክነግረኩም ተናዋልድ ግን remember this is what you're coming into ንሰብኡትክን ከም ንጎይታ ጌርክን ንኽትእዘዝኦ ኢኽን ሸዓ መዓልቲ እንታይ ትገብራ ዘለኽን ኪዳን ተኣትዋ ዘለኽን ማለት unconditional ማለት እዩ ክንርኢስና ክንሪኦ ኢና ማር ብመሰረት እዚ ክፍሊ ፅሑፍ እዚ ምእዛዝ እንታይ ማለት ምዃኑ ቅድሚ ምርኣይና ምእዛዝ እንታይ ማለት ከም ዘይኾነ ክንርኢና መጀመርያ ምእዛዝ ወይ ምግዛእ
እንታይ ማለት ኣይኮነን መጀመርያ ክንርኢ እሞ ሽዑ እንታይ ማለቱ እዩ ተገዛኣ ክብል ከሎ ኣንስቲን ሰብኡት ክንተኣዘዛ ክብል ከሎ እንታይ ማለቱ ምዃኑ ክንርኢ ኢና ማለት መጀመርያ ኣንስቲ ንሰብኡት ክንተኣዘዛ ማለት መጀመርያ ንመን ተኣዘዛ ማለት እዩ ንመን ብሰብኡትክን እስከን ሰብኡትክን በላ ንኹሎም ሰብኡት ማለት እዩ ኣለኹም ዲኹም የለኹም ኣሜን ባበላ እዚኣ ኮን ጥቕሚ ኸነ ያኮ جوهن زي كونه يكوز نجرك ندلهم بس كونه حنسا هديت ولا تستنتنا واحد نحج زي كونه سلزو خنا جل قط صارت فتح لكن سلزو خنكو جس نغيح كنت سمع خناني يحييش مالتي معناته كعرفك كنت سلزو خنكو مالتي أبقلي إذا ما جمريا أنستي نسب أوتن to their own husbands ياتي هرايدو ناتن سب أي راح ينتهي زجبرا زمان أملاخ أبيت خريستيان نزلوا سوت كلهم كتزاز يوم نقولهم كدان اللوم كان نحلهم حراك كتب اليوم نعو أيكون نسوي عكي على نعرف حد ولا بدأ نزلوا ولا بدأ نزلوا أيكون نقول يسوع كريستوس نزلوا بس حاف كدوس كمو أيكون نزمر سبيتي نمانيات تزوزو نمانيات تجزو نسب آية this commandment after household تراي زسرح commandment يومال سلذي خينو سب أيكي تزازيو كال رئيسية بالكن حدا رئيسي زلك سواء سبعي كيمان علينا نعرف حاله أما حبر زلو سرعات كالو خون خيلي أما ميليتاري اللي حرلا خيما رح مسرع خلوك خيلي بتأجابوك مرحك خيلو خوني I don't know that's another topic ماد لأنه ما أنت زارب زلو خنا أبيتكي رئيسي منكيو سبعي كيو سلازي إذا تجزأ أيوز بزلو نمن تراي سبعي كي تراي ده أمبر نخلهم صبوت مالت أيكونن قدامي خلاي سبيتين سبعات جزء أيو مالت سبيتي خمس سبعات نأسيا مالت أيكونن قال لهم نوم ساي سلازي سغي من عسوي خد حرجي قدم حجي بقولوا نجار تبوق ترانير كي نتبل تيو سبعين ترى مرعخي بقولوا نجار مالت بفاينانس خون خيليو بمهرو خون خيليو بتحسطو خون خيليو بتحساسبا خون خيليو قدم كي وقت كون تخيليو هو نوس بدوموس خون خيليو تقدم يو زغولو بحر تقدميون يركي بحر حجي تحتيو يخون دوموسكي بقى تحنت سرح تقبرياز نبركي أقارتي مخنياتو بخلو السوق بلت علو زبل حساب ناي مصحف قدس حساب أيخون نمنتا يخوم زلوخم فيكم سبيتو كابو مسبلت أسي نتحدارو زفرس السبعي سلز فلت إيمان it happens it really happens unfortunately man سبيتو famous إندا خونت إندا نفعت إندا بلتت مسكدسي نسوا ديمنيش إندا جبرة كيدو تسنى ملوكوت ناي مجززة فتيمو زي تردو سبعي سلز خونه ما فالسبعي نسبيتو رئيسا يو مالت بقولو خب سبيتو بريتو مالت أكون it's about a position سفرة مريحنة يو إذا بنزله اللهم لهم ساي قرم سلازي سبيت خاني سبعات التعززو ويتجزأ أيو مالت كاب سبعات تنقسيا مالت كا أيكونن كمو أيسمعني مال كودا متعرف كل استاي خمسة بلنا خلنا نقرأكم إذا فترة معرف حدا فقد عسران شو عتن تاع خمسة بتفطرهم أملاخ دما بملكع بملكعو سب فترة انتهي فترة بملكعو بناي من ملكع بناي أملاخ ملكع من فترة سب فترة بملكع أملاخ فترة نمن نسب فترة شو انتهي تلمسيكم كبعتين أنستاين جيرون تجبرهم فترهم قبلوا مو أملاخ كا بارقهم قبلنا نمن نسب أين نسبيتهم وين تبعتين نأنستاين مال نخلت يوم تجبرهم بارقهم نخلت يوم ترايدي بارقهم هو أملاخ دمان تجبرهم فريون تبازحون مدري خامل أوان ملخوان نعسى بحرين نعواف سماين أم مدري لما منزبل زبله كله إنسان كأن تجبروا ولهم جزء بلوم نخلت يوم اللهم لهم ساي سبيتي خمسة آية نسنيا أبقى نمك أبهير كأوز هنس ولا حنت نجر يبلان أبهير معريو جيرو فتيروا حد عين اليوم أي فالهم بينهم they are different حكيرو سبيتيا سبايكا سبايو they are two different beings بخلوا أقامهم بتحزهم بخلوا كال نجاراتهم سوم كجبروا بزخلوا نجارات كله رولهم ወይ አገባቦም ተخገብሮ ዘሎም ክጻውተው ዘሎም ተራ አብዙሕ ነገር ክፈላለዩ ይኹልዮም በኽብሪ ይኹን በፍጥረት ይኹን ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣብ ዓንቲ እግዚአብሔር በዘለዎም መወስን ግርማን ግና ሰበይቲ ካብ ሰብኣይ ትንእስ ማለት
ኣይኮነን ኣለና ዶ ሓደ ግርም እግዚአብሔር ይመስገን ሳልሳይ ሰበይቲ ንሰብኣያ ትገዛኣዮ ትተኣዝዞ ማለት ሰበይቲ ኣብ ጉዳይ ምሕደራ ቤታ ፓሲቭ ትኹን ወይ ድማ ልምስቲ ትኹን ማለት ድማ ኣይኮነን ኣለኹም ለምሳሌ ልምስቲ ትኹን ማለት ከዓ ኣይኮነን ኣብ ቀዳማይ ጴጥሮስ 3 ካብ 1 ክሳዕ 2 እንታይ ይብል መሲልኩም ኣትና ኣንስቲ ገለ ነቲ ቃል ዘይእዘዙ እንተለዉ ነቲ ፍርሃት ዘለዎ ንጹህ ኣካይዳ ክንምስራዩ ብኻይዳ ኣንስቶም ብዘይ ቃል ከም ረብሓ ኮይኖም ምእንቲ ክርከቡስ ከምኡ ንሰብኡትክን እንታይ ግበሮም ተኣዘዞም እዚ ቃል እዚ it's an amazing ቃል it's a very complex word by the way ንምንታይ ኮምፕሌክስ ከም ዝገብሮ ትፈልጡ ዲኹም እቲ ዘረባ ተኣዘዞም ንሰብኡትክን እዩ ዝብል እቲ ዓላማ እንታይ ግበራ እዩ ዝብል ዘሎ ንሰብኡትክን እንታይ ግበሮኦም እዩ ዝብል ዘሎ ኢንፍሉዌንስ ግበሮኦም ነቲ ቃል ንዘይእዘዙ ሰብኡት እንተደኣ ኣለውሲ ብዘይ ዘረባ ብፅቡቕ ኣኻይዳ እንታይ ግበሮኦም ፅለውኦም ቀይሮኦም ለውጦኦም ምርሖኦም ኣዕሪኦም እዩ ዘስምዕ ዘሎ ማለት ስቲል ቦታ ስፍራ መሪሕነት እዩ ኣለኹም ሎ ምሳሌ ስለዚ ተሓዋወሰ ቃል እዩ ማለት እንዳተኣዘዝካ ከለኻስ ክትመርሕ እምበኣር ይከኣል እዩ ማለት ከመይ ከም ዝከኣል ክነግረኩም ባይ ዘ ወይ ንሕና ናይ መሪሕነት ፀገም ኣለና let me tell you this ተዛሪበ ኣይፀግሞን እዩ ሽሕ ግዜ ክደግሞ ዋላ ክሳዕ ዝርዳእና ክደግመልኩም መሪሕነት እንታይ ምዃኑ ጥራሕ ኢና ንፈልጥ ንሕና ትፈልጡ ዲኹም መሪሕነት ሰብ ኣብ ስፍራ ክሳዕ ዝድይብ ዝመርሕ ኮይኑ ኣይመስሎን ስለዚ ቃልሲ ንምንታይ ከም ምዃኑ ትፈልጡ ዲኹም ካብ ስፍራ ከይወፅእ ዳ እምበር ንስፍራ ንቦታ that's why ሰበይቲ ንስፍራ እዚ ናይ ውድቀት ውፅኢት እዩ ስፍራ እትቃለስ ትነብር ሞ መጽሐፍ ቅዱስ ግን ከምኡ ኣይግበርያ ኣይኮነን ድብል ኣሎ እቲ ስፍራ ናይ መሪው ናይ ሰብ ኣይኪዩ ግን you can influence you can lead and that leadership is influence ብሉ ናይ leadership መራሕቲ leadership is እንታይ influence ወይ ድማ መሪሕነት እንታይ እዩ ማለት ይመስልኩም ጽልዋ እዩ እቲ ብዙሕ ዝጸሉ ንሱ እዩ ዝመርሕ ካመኒና ንመሃሮ እዚ ካብ ጎይታ ካወላ ሓደ ካለ ኣይነ መሃሮኒ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ርእሱ ዘጽልለላ መጸግዒት የብሉ ኖንዶ ሰይድያ ክህልዎ መማሓደሪ ጣውላ ክህልዎ ኖንዶ ሰራዊት ክህልዎ ሞ ኣጽዋር ክህልዎ ወይ ድማ ሞተር ከይድ ክህልዎ ሞ በአምቡላንስን ብገለን ተንደርዲሩ መጸ ክበሃል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ርእሱ ዘጽልለላ መጸግዒት እኳ ኣይነበረቶን ከማይሉ ጀሚሩ ከማይሉ ወዲዩ ኣለኹም ነው ምሳሌ he has never had anything like that أمدري كابز تفترو سبات كابز تملالسو سبات اتزبزح زتسألوه قويتا يسوس كريستوس ترح كم قويتا غيرو زتسألوه بزع سباي كنزارب كلنا كنزاربنا سلازي حقودسان احواتي بتسألوه مرحاي زلو معي بأونتاوي تسألوه كتحساب كن كتبات خلاهم مريحنا مناتو مريحنات كل جزء تسألوه اقرأ من قدي كتقلقلن كلها كتقوين كلها كتسرحن كلها بوتا عيد لك you don't need a place just serve you will be influencing people عليهم لهم ساي you can't قويتا عندي هم وغيرهم كامل احنا مهن مهردام خاب قويتا تزي تماهير and that's what we should learn here نفس فراي كملس كي وص من تيمان سزا انستي زارب زلو اتمستير اتقال اتمهرو نسبوت كن بمنታይ ጌርክን ታሽም ጎሮ በዘይ ቃል ካፍክን ካን ቃል አይውጣ አንተ ታሁን ካም ዘይ ትገብር እንታ ታይዳሉስ ተበላሹ አንተ ዳቢላው ዒልካ እንዳበልካ ከማንሲ አይኮነን ኮንዝ ግቦ በምታይዳ በጽቡቅ ኻይዳ ማለት this is what a real leadership and influence means ማለት አምላክ መስከን ራባይ ዘይ ኮኖ ነገር ይዛረብ ዘሎ ስለዚህ ኮኖ ነገር ንሳነት ትደልዮም ክሳዕ ትረክብ ብጥዑም ቃላት ንሱ ዝደልዮም ነገራት በመግባርን በመትዳልን ወይ በማኒፑሌሽን መንባር ማለት ካ አይኮነን ምክንያቱ እዚ ጉዳይ እዚ ብዛዕባ መን አይኮነን ኢለኩም ነይረ ክጅምር ከለኹ ሳብሚሽን ብዛዕባ መን አይኮነን ብዛዕባ አይኮነን ብዛዕባ ትብርእስኻ ዘሎ ይኮነን ብዛዕባ መን እዩ ብዛዕባ ተዓቢ ዓላማ እዩ ስለሰበይቲ ሳብሚት ክትገብር ከላ
اوكي سامي تقبري لمتى مسيلكم من تندلين زلو خنغرات ساعه زغبره لومي حراك وله لومي غزا خمص خلو كله اصايفه صنحي تنزدلين لنزبلو كله خغبري شو خمزيا خغبري لك علو بحقوس كبل كله تنزدلين دما تنحطوتاتي كقربي سوق حراي كبلنيو اندحر تبل الله خونكا وي تبل انت الله خونكي اذا انت يشمو مانيبيوليشن يبحال مالت اذا خاطئ اكو يمبر كاب غويتا ايكونن تقولوا انت يمسلكم نغويتا الكن يا تبزل الله خلهم ساي نغويتا نزا ازز غويتايو انا خغبرو خلو انسباير زغبر نغويتايو مخنيات نسو ملك املاح كنسو كبرتو غريفو كاب سماي سلاز ورده مال من تاي كبل مال نعي كدحنني سلاز مص طراي مال ملك حساب وسيدو بنبرتو كم سب كوينو ترخبه اسو خي اخلو انتي كوينو ترخبه يبلنا باريا كونه يبلنا باريا ها تزغون كاكم اخلو نيرو ناموت وريدو ناموت راي خونن وريدو نغيركم نيره حدا معت خزارب كلخو اما اوتا بزح عينت يبلو زنبروخات اما اوتا بزح عينت موت درجه له غويتا كموت كله ابي مويتو مس عمصتي امسقل مويتو مات كابون تحتي زورد موردي يلبون مات he did that that's why we do it amen دوك سمع نزو كوينا نغبر our inspiration is Jesus املاح مسكن يسوس يو inspire زغبرنا يسوس ينوشطنا زدفو نعويلنا ينا نغبر خاوينا نجمر نعويلنا ينا ان نبر مالتي املاح استمسكن يكون امين دوك سمع اما وداتا مالت زي كونه خنغركم مغززا مالت زي كونه ጸጋታትካ ምድርባይ ማለት ግን አይኮነ ሰቤትን ሰባይ ትገዛአዮ ማለት ጸጋአ ተደርቢ ማለት አይኮነ ታይዳ አንስቲ አብ ገዛ ይኹን አብ ግዳም በተአምላኽ ዘሃበን ጸጋታት ነጢፈን ከዓያ ከበርክታ ዝኽልክል ከውን ፈጺሙ አይግባን እንታይ ያሉ ኾን ዝግቦ መጽሐፍ ቅዱስ ነአንስቲን ታሕቲ ዘውርድ መጽሐፍ አይኮነን it's not ብዙሓት ከምኡ ገይሮም እዮም ዝዛረቡ እኳል አን እንስቲ ፕሮሞት ዝገብር ከም መጽሐፍ ቅዱስ አለ መጽሐፍ የልቦን ቅዱሳን አሕዋት ሲሪየስሊ ጳውሎስ ከዛረብ ኮሎ ንጢሞቴዎስ ታይሎ መስልኩም ካብ ንመን ከም ተማሃርካ ፈሊጥካ ግቡ ስፍራ ዘሃበን አቀዶ ሎኢስ አባይካ ኤውኒቄኻ አዴኻ ነተን እምነት ዘሓታ ሰሓታ ካመነ እዚአን ሪመምበር ዝብል ጳውሎስ ምዕራፍ 16 ሮሜ ሁድ ኮሎ ሰላም ተቀበል ኮሎ እንታይሎ መስልኩም ነት ሓደ ነዲኻ ሰላም በለለይ ምስ በሎ ሆሚሉ ትራዲዮ ዲ ኖ ነዲኻን አዴይን ሽዑር ዲሉኻ ንኽስቶኻ ሰላም በላ ዋይ ንሳ ብጎይታ ብዙሕ ጽዒራ ያም መጽሐፍ ቅዱስ ንፕሬስቂላን አኪላስን ግቡ ቦታኦም ይሂቦም ሓቀይሮ ፕሬስቂላ ምናልባት ዝያዳ ትጎይ ስለዝነበረት መጽሐፍ ቅዱስ አኪላስን ፕሬስቂላን ኢሉ ኸማን አይጸውዑም ፕሬስቂላን አኪላስን ኢሉ ጸውዑም ፕሬስቂላ ካብ አኪላስ ትነፊዓ ማለት ዲ ሽዑ ሶሞ ፕሬስቂላ ዲያ ቀዳመይቲ ክትኮን ሞነት ሃገዛ ሳዲያ ትመርሓ ማለት ዲ አይፋሉ ምናልባት አኪላስ ኣብዚ ጉዳይ ዝብጸጋ ተቀድሞ ትኾን it's okay you have to let her man ስለዚህ ኸሙ ሙኻንካ it's all right ሰበይትኻ ብጸጋ ተቀደመት it's fine let it be ፕሮሞት ግበራ አቤት ንስኻ ኸመራሒ ኮሙን ክትከውን አተባባዓያ ማለት ደቅና ኸባና አይበልጡ እንዴም ይበልጡ በሐደ ሓደ ጊዜ ኮሙ ደከውን በትምህርት ተማሂሮም በሐላፍነት ክበልጹ ኹሉ በደሞዝ ክበልጹና ኹሉ ምናልባቶም ዘዕበኹም ዘብጻሕኩም ደቅኹም ምናልባት ደቅኹም ዝያዳ ካባኹም ወስዱ ኾኑ who knows it's all right but እትናትኩም ፖዚሽን ፈጺሙ አይ መሐላለፎን ይዝ ንዘልአለ ምናልባት ዝዓደቅና ክንዛረብ ኮለና ክንዛረብ ኢና ኮሙ ምስኮኑ ደቅኹም ሽዑን ድሕሪ ትረተን ትኾኑ ኮይንኩም ትፈርሑ ተዳ ኮይንኩም ሎሚ ይነግረኩም ናይ እግዚአብሔር ቃል አነ ባይዞ ይነግረኩም አለኹ ዘይኮን ስለዚህ ሆነ ይኮን ይነግረኩም ለሎ ሓደ ሰባብ ቲሞርተን ቅድመ መጀመሪያ ዳርጋ ምስ መጻና ኮፊልና ምስ ረኸብኮ ኖ ብጣዕሚ ከቢድ እዩ ነዞም ኣብዛ ዓዲ ዘለዎ ቋንቋ ዳሕርካ ቋንቋ ስለነይ ንፈልጦም ንሶም ስለዝፈልጦ ወልሓንቲ ክትብል ኣይትኽእልኒኻ ገሌሉስ ነዞም ደቁሲ ንሱሪ ሰብኣይ እቶም ደቁ ዲኦም ሰውት ክሳዕ ዝጠራጠር ሸቆጥ ኢሉ ማለት ወይሌ በቃ ሂደት ቮካብላሪ ስለዝሓዙ ሓንታ ዓመት እኽብክብ ስለዘበሉስ ወዲኻ ኩሉ ስብእነትካ ትገዲፍካ እንደቅኻ ትቦም ይፋልካ ኣምላኽ ዝሃበካ ፖዚሽን ስለዝኾነ keep on leading አሜን ዶክ ሰምዕ the same thing ከም ሰበይትኻ ማለት ሰበይትኻ ኻኸሙ ሰበይትኻ she can be leader
she can be fast نفعت خيلها who knows you're always the leader سبقتي ازي ايترسعي مات علنا رب حدا بتصقا نموصا سلازي ክትክልክል ዘለካ ማለት ካ ኣይኮነን ኢና ንብዘለና ማለት አሜን ዶክ ሰምዕ ግርም እምባር ሰብኣያ ንተኣዘዞ ማለት ከንታይ ማለት ንሰብኣያ ትተኣዘዞ ማለት ታማት ታይ ከም ዘይኮነ ኢና ክንዛረብ ፀኒሕና እንታይ ግን ማለት እንታይ ማለት ይመስልኩም ንሰብኣያ ተኽብሮ ማለት ንሰብኣያ ጓልጋንቱ ምዃና ተርእዮ ማለት ምሳኻኤ ናትካኤ ተበሎ ማለት ተተባባዓዮ ማለት ሓሳብ ክጅምር ከሎ ቀታሊት ሓሳቡ ትኹን ማለት ኣይኮነን ቀዳመይቲ ፕሮሞተር ንሳኽ ትኮን ኣለዋ I believe in you እትብሎ ንሳኽ ትኮን ኣለዋ እወ ክትስዕር ኢኻ እትብሎ ንሳኽ ትኮን ኣለዋ this is what submission means ማለት ኣነ ከዓ ምሳኻ ኣለኹ ደድሕሪኻ ኸይደ እትብሎ ክትከውን ኣለዋ ኣይትፃባኣዮ ማለት ኣይትፃረሮ ማለት ደገፋኣ ኩሉ ግዜ እንታይ ትግበረሉ ተርእዮ ኣብ ጎኑ ምዃና ኩሉ ግዜ እንታይ ትግበሮ ተርእዮ ተረጋግፀሉ ማለት ሳብሚት ትግበር ማለት ምሳሌ 31 11 ነታ ደገኛ ሰበይቲ ክገልጻ ከሎ እንታይ ኢልዋ ልብ ሰብኣያ እንታይ ይገብራ ይእመና ማለት እንታይ ማለት ይመስልኩም ቀሲኑ እዩ ዝሓድር ማለት ብሰበይቱ ሲ ቁሱን እዩ ዋይ ቢኮዝ ጓልጓንቱ እያ አንጻሩ ኣይትሰርሕን እያ ብድሕሪት ፈፂማ ከም ዘይተሃርሞ ርግፀኛ እዩ ምክንያቱ ኩሉ ግዜ ንዕኡ ዝረብሕ ጥራሕ እያ ትሰርሕ ከመይ ገይሩ ንሱ ንላዕሊ ይኸይድ እያ ትገብር ብድሕሪኡ ብዛዕባኡ ምስ ካልኦት ኣይትዛረብን እያ ማለት እዩ ደግማ ብድሕሪኡ ሲ ቴሌፎን ደው ኢላ ሲ ኣይትበታትኖን እያ ማለት እዩ ድለኩም ኣለኹም ክደግመልኩም ሳልሳይ ግዜ ዋላ ንፓስተራ እዝብለኩም ደለኹም ኣለኹም ሳይ ዋላ ነቲሳ ዝዕበያ እዝብለኩም ዘለኹም she doesn't he is her head that's denial ካብ ጋንታ ወፂኻ ማለት ካብ መስርዕ ድድም ወፂያ ማለት ኣለኹም ሳይ remember this is very important أنا ما عاد خميلة تزاري بلغ سبيتي وي سبعي ناي بيتو قداي أوتيو بزعبا سبيتو وي بزعبا سبعي مسكال سالساي أكل كزارب أبز جمرلو معالتي نتا مركب تاجروا على مالتي أديدوا على مالتي that's the beginning of the end كم اللي حرت قبر لهم كوينكم تقلات إفناتين هنقبر ذلنا حج نلحم وبعدين stop it اللهم ساي talk نعا مسأ مسب أيكي تزاربي مالتي أملاخ مسكن ستيل قال من قد خيكيد كملس مالتي أملاخ مسكن سلازي قال كانت أمخانا كله جزين تاي تقبلوا ترجع قصلوا مسؤوتهن مالتي بتحدث شنو خدمة عن سبعة تاي تقبلوا مالتي مثلكم تحق السو مالتي به تبلوا مالتي به تبلوا مالت كاني السو زازا زبلة خمتاز بلا بمقبار تراي زي كونسي above and beyond مخاد زبحال نجار له تفضلوا لهم above and beyond حال السبب حتى كمو عسرت أولا أنت إفكام صراح تلاقي الكاسي عسرت حمو الشخص جبرن تقادل مال سب أي جزاها أدخله أنا حنت نجار راح يزدلي نسخة بقى أتليست واحدس بقى تصبغ تتخدين كي ياخد أنحن يزدلي أنت لا أيلوا ساعات عسرت جودن ساعات حمو الشخص كله نابشاور تأتو مال كده أنا تغيير مال that's why he wants مبر بانس أرو نتجزا شغورتين دات أنوا متناح مالت أيكونن مال اللهم لهم ساي let's go above and beyond مال make him happy submit to what he needs قال يو خمس تاك سلزو خاني بايزوي trivial نجار زمت زلهم نحر حدا عاركو خيركم 90% of the events are trivial issues ناشتو يوم مال لازم نعيش معتني إشتين أجر زنعق يلبون كم خنعق أيجب أناني مات أملاخ مسكن سلازم خطح حقصه كنو أجن كتكيد الله كنو كتكيد الله active زخانة submission مات أنت إذا بنسيلكم متعرف قدس متعرف مثالي 30 حدا 10 تخلته نسا ملوء علميا سناي إمبر كفو أنتي أي تجبرون يا مات نوع خطح حقصه يا هو لجزء تتعرن حر تبلن مات الله خنو زين سينجلات كدوسان الله خنو This is what you should be doing. I'm لها مسكين. This is you to target. This is what you should be. تناحتك إذا تاجويتا
ዝጽበያ ካባኻትክን ማለት እዩ ኣምላኽ መስክን ካልእ ሳልሳይ መራሕያ ብኻልእ ትግርኛ ርእሳ ምዃኑ ትተኣምን ብልባ ብኣፋ ብቓላ መራሕያ እሱ ርእሳ መን ምዃኑ ሰብኣያ ምዃኑ እንታይ ትገብር ጽቡቕ ጌራ ብሓሳብ በእምሮ ብኹሉ እንታይ ትገብር ማለት እዩ ትእመን ማለት he is my leader ኢላ ተኣምን ማለት ኣምላኽ ዝሃበኒ ንሱ እዩ ኢላ ተኣምን ማለት ኣለኹም ምሳሌ እዚ ብሓሳብን ብመንፈስን እዚ ክርዳኣ ክእል ኣሎ ከምኡ ተተረዲእዋ ጥራሕ እዩ እንታይ ትገብር ሳብሚት ትገብር ሳብሚት ኪኖ ትእዛዝ እዩ ዝበልኩም ነዚ እዩ እምበኣል ሕራይ ኣበይ ኣበያ ትእዘዞ ሰበይት እስከ 10 ነገራት ሃበኒ እሞ ንዓን ተጠንቂቓ ክገብረን ሽዑ በቃ በል መፀካምሽ ተኣዘዝተ ተባሂላ ሰበይቲ ሽዑ እንታይ ስል ንሕና ከምኡ ኢና ንፈቱ ሕጊ ስለ ንፈቱ ኢና 10 ነገራት 5 ነገራት በቃ እዚ እኔ ገይረልካ ኣለኹ ወዲእ ኣለኹ ካብ ሕጂ ነ ኮንትራት ወዲእ ኣለኹ ከይትብለኒ ከይትዛረበኒ ተኣዚዘካ ፅባሕ ባዕልኻ ትፈልጥ እንዳበልካ ነናይ መዓልቲ መቑነንካ እንዳወዳእኻ ንክትነብር ኣይኮነን እዚ መጽሓፍ ቅዱስ ዝእዞ ኢትስ ኣን ኣክት ናይ ልቢ ጉዳይ እዩ ማለት ናይ ውሽጢ ጉዳይ ናይ ኣቲቲዩድ ጉዳይ ናይ ኣተሓሳስባ ናይ ኣመላኻኽታ ጉዳይ እዩ ማለት እዩ ሳብሚት ምግባር ኣሜን ዶ ኣሓት ኣሜን ዶ ኣምላኽ መስገን ስለዚ ንሰብኣያ ርእሳ ምዃኑ ንሱ መራሕያ ምዃኑ ምእማን ንዕኡ ከዓ ሳብሚት ጌራ ነቲ ናይ እግዚኣብሔር ስርዓት ሕራ ኢላ ምኻድ እዚ ቅድሚ ፍጥረት ቅድሚ ውድቀት እግዚኣብሔር ዝዓለሞ ስራሕ እዩ ኢለኩም ኣለኹ ድሕሪ ውድቀት ዝመፀ ነገር እንታይ ምዃኑ ትፈልጡ ዲኹም ሰበይቲ ምስ ወደቐት እንታይ ከም ዝበላ ክነግረኩም እግዚኣብሔር ድሌትኪ ናብ ሰብኣይ ክኸውን እዩ ንሱ ከዓ እንታይ ክገብረክ እዩ ክመልከክ እዩ እንታይ ማለት ምዃኑ ትፈልጡ ዲኹም ዝቓል ድሌትክ ናብ ሰብኣይ ክኸውን እዩ እንታይ ማለት እዩ ንስኽን ሰብኣይክ ክትመልክዮ ንስኽን ሰብኣይክ ክትጎይተትሉ ንስኽን ሰብኣይክ ክትመርሕዮ ክትጋደሊ ኢኺ ማለት that's what you want ስኽ መራሒት ክትኮኒ ሓሆት ክትብሊ ኢኺ ንሱ ከዓ እንታይ ክገብረክ እዩ ከክንዲ ዘፍቅረኪ እንታይ ክገብረክ እዩ ክመልከክ እዩ ዝብል ቃል ኣሉታዊ ቃል እዩ ክገዝኣክ እዩ ክዕምፅፀክ እዩ ማለት ስለዚ ኣብዚ እንታይ ዝኾን መሲልኩም እቲ መራሒ ንሱ تبع الستيرسون السو أملاخ زقمتون السو مخانو حسبوا أبا أوتوبوس كم زلنا نحسب تمرحينا تا أوتوبوس سباي حدا ما راح يطرح يغيروا لنا تا أوتوبوس أب حدا ريزم زلو حدا ما راح يغيروا لنا تا أوتوبوس نتا أوتوبوس كمرحا خلو تسباي تاسبيتي على تزي مرح خو ختبن ترامتيا مجمرا ستيرسو تحس كجمرا شو انتي زغون مسيكم مدففا يزغون تدفافا خلها قداماي من يز هسه اتا أوتوبوس كتقالات أمن كتقاجعون كجمرة توما بعض تصعنوا سبات كلهم قلت أمتم كلهم كل عينت كسارة يخون من تي لتانا تمريحنا تكرقات إنسان تهجبر كجمريو كعمت كجمريو كعسر كجمريو كتأكد كجمريو مالت نيزغون له فوسي سابميت مقباري مالت علنا نروح حساب مقبال مالت إزي يوزب جلوبت زبات الذي وقع وتصيد نحات يعتيو مالت إيش إجزاء بهري مسكن That's why متحف قدوس بجك أب إفسون أب كل كفلو صحفات دقاقيمو نأنستي كإزازان سوتن دقاقيمو زجلت سمعت تيتوس معرف قلت فقد السلسلة قلت فقدت كبلي أتن أرجوتي أنستي كون نبرت قدسنا كم زجبا زي حميتي بزح وين نمستاي باروت زي كونا مهار سنة يكونا نتنا أشتو أنستغاق على أملاخ من أنت كيت الرفسي نسوتن ولدن زفكرة نفسن زقطعة نصوهات بيتن زاليا حياوت نسوتن ززا كونا كلب مأن معاد سيستناديتات تنعبيتي نتنعشتو حدش تمرعات بايزوي إذا أبز ما حبرنا زين قبروي بايزوي دحر حجي خنجمروين as a family ministry there would be a mentorship program ready to do that نتن حدش تمرعات سي نتن عبيتي أنستي إزي إن كقبرن زقبان أكايدا نيجزي أبهير كمهران يوم متحف قدوس زز مال انتي نجنزم عدانا مسيلكم أبيتن تاي خونا بيزي خونات بلا بيتن كعيات بإنجليزية بيزي خونا نجازنسي كتصبقو كتصعرا قدام زبلا زي كونا زورتي زي كونا من انتي دك أنا نسوتن انت خجبرا كفكرا نسوتن كأنت خجبرا كإزازة كلب مأن سلازم نسب آيام إزاز نسبيتين تايوزي أبابيو مالت حكيلهم لبام سبيتي عن سب آيام تاي تجبر تإزاز على لهم لهم ساي لبام سبيتين سب آيام تاي تجبر عشاقنا بجزاء إذا أنت تقبلون بيتان تقبلون تفرسو يوزب لنا متحف قدس إيش جزاء بهري مسكن أمو نسباي تعززنا بحلالنا السباي كم على أملاخ أنت زي كونها
نقال أملاخ زي إزاز سبعي أنت هناك ويد ما كم تدحيرون نببو رؤسو بجا سبيتو زي بسبعي أنت هناك نفع سبعي تزي هنا مال حماق سبعي أنت هنا ما تبي تحرق ملكعو أنت كتسبق لنا تقالات كرد عنا حماق سبعي أنت هناك سبيتي تاي تكبر تتعززلو ويس بقى مريحنا توسد هجزا فحفح خبتبل بقى دحان معلش تسترسو بعلا تحزو حكي هم اللي زمر مصحف قدس مناتو سي ما راح زوار زي زوران تخوين تا اوتوبوسي بقى نساخيدا تزور ايكون المصحف قدس مر نتسبع مرح كتغبرو نا بوتا سفرو ختملسو كل غزي ختتبابعو ازيو نا እግዚአብሔር ቃል መጽሐፍ ቅዱስ ሳይብል መስልኩም ቀዳማይ ጴጥሮስ 3 ካብ ሓደ ክሳዓልተ ኣትናንስቲ ገለነ ተቃል ዘይ ኢዘዙን ተለው ነትፍርሃት ዘለዎ ንጹሃ ኻይዳ ክንምስራዩ በኻይዳ አንስቶም ብዘይ ቃል ከም ረብሓ ኮይኖም ምእንቲ ክርከቡስ ከምኡ ንሰብኡትክን ተኣዘዞም ነትቃል ዘይ ኢዘዙ እንተ ኣለው ስለዚ ዘይ ኢዘዙ እንተ ኣለው ነትጽባቕ ኻይዳ ክንሪኦም ምእንቲ ንኣምላኽ ከመስክኖ ወይ ድማ ንኣምላኽ ክምለሱ እንታይ ግበሮም ተኣዘዞም ስለዚ متعب قدس معرف حمو الشيء 24 مستيل دقيمو خمزي يبل كم تتا محبر نكريستوس اتزازو كمودو ما انستي نسبوتن بخلو انتاي قبروهم بخم ببنتاي بخلو قدلو يبلون عبز مفانا فني اي قد فلون باولوس بخلو يتعززهم سلازي اذا خو بخلو زي بالحساب من بعر مفانا فني زي بلو بخلو بحساب بقالات بتكبر مسبوتكا مأزاز يوزا سمع معي هنديك حيليو اوكي اتس ان اتر سبمشن مالتي ناتو كم انتي سلاذ خونه كم تمحبر نكريستوس انتي تغبرو اتززو سلاذ خونه محبركا بخلن تنايا انتي تغبرو تجزو سلازي اسو تموديلنا نسو يو مال نيشتي متحساسب غيره نابسوت كسغري قلت قلت فيلا سوري قالو اني حيد دقائق سلاذ خونه مال بخلو مالت نحد حدغنيا سباي مالت نهيوت دقا اب حدغا زاتو سباي ابيوسيف نزخونه سباي ممطماي بمحرمتي سيكشوال ايموراليتي بابيوز نزخيد سباي تتعزز ها كي يسمع يخئل كم زعينت كونتات مزغاطم مسبايكي ايت تاعززيو زبل صحف سلا زيبلنا سبيسيفاي سلا زيغبرو مصحف كورس بكله سلا زبل اب كم زعينت ነገር እንታይ ይኾን ዝግቦ حجز مدلاي اقداسي اللهم نمساي حجز مدلاي እንታይ ክትገብር ከም ዘለካ ምስተውዓል ብጣዕሚ አገዳሲ ማለት አለና ሎም حسن እንዳ ንህይወትካ ኣብ ሓደጋ እንዳ ገበርካ ዝኽየድ ከይከውን ይኽእል ምክንያቱ ሓሳበይ ብጌጋ ከይትርድእዎ ኢለ ይዛርብ ዘሎ بخال أزار بعد ما من البات نحاتيات أيوكني بتسبقي نخلوت قبل عليا نزلوا سلطانات سرعات متحللاف نحري زا خوينو عملت قبل عليا زلوا مني قويتاي نتنا قويتات إزاز زم حلالف أنت دا خوينو نعو أنصارو زخيت ترى خوينو ناي منقستي عبيت إزازات نمفرس نحري دفاف أنت دا خوينو خالد حما زخونا نجر نخجبر امنتا نختكحد كل نجر نخجبر أنت لا خوينو زعبي خالد إزاز سلزلو نتزعبي إزاز سلزز نزيد ما كل جزء أبقوم زخون الأوان بمستوعب كتكرو جبوي أنتي تجبر ملس أنت لا إلنا متحف كل سكرات يا معرف شو الشحاد أنتي زبلنا مسيكم حواتي سب حدا بدل أنت تحزة نز 5 زبل نسخاتكم منفساوين بهدوء منفس غيركم أقنعوه نسخاتكم كيت فتنوا لما نرأسهم تجبروا تتنقوا 5 عينة سب أنت لا خونا ببدل أنت تحزة نسخاتكم منفساوين تجبروا بهدوء منفس تايغبرو اقنعو تاسبيتي نحرع بهدوء منفس الله خوينا نسخا منفساوي ترا خوينا نسبيا كتقنعو غبو يو مالتي سلازم بار قدسان احواتي سرعه እግዚአብሔር قنعو سباي كمرح سبيتي خا ها اب اكل خوينا نسبيا كتزز نتحبراوينا እግዚአብሔር سئلي مايكروسوسن محبرون زملو سلازخونو نزي ነገር زي ساكرد ወይ قدس سرعه مخانو حسيبهم بطنقاق كحزو يو زغباق مالتي املاخ مسكين امين دوك سمع صباقه سبيتي افرحاتا يزلو امنا يمن فرحات ابني نግዚአብሔር زلوا فرحات يو زلو مال ناتو تايزم نسيكم 31 30
ጽባቐ መልክዕ ጠባሪዩ ውቃብኻ ከምቲዩ ንእግዚአብሔር ትፈርህ ሰበይቲ ግና ትናኣድ ካብ ፍረ ኣእዳዋ ሃብዋ ኣብ ደጌታታውን ተግባራ ይንኣዳ ይብል ማለት ስለዚ ሰበይቲ ጽባቐያ እንታይ ፍርሃት እግዚአብሔር ማለት ስለዚ ናይ እግዚአብሔር ፍርሃት እዩ እቲ ቀንዲ ነገር ማለት ኣምላኽ መስገን ኣሜን ዶ ሰም ግርም ግዜ ይኸይድ ስለ ዘሎ ናብ ናይ ሰውት ኣይኸይድኒ ካለ መዓልቲ ምስ ተራኸብና ብዛዕባ ሰውት ክንዛረብ ኢና በዘን ሒደት መግለጽ ግና ክኸይድ ኣቂደ ሓደ ሰዓት ቀሪበ ኪርኻ ስለዚ ምእንቲ ካብ ዝንኒዮ ከይሒዘኩም ብዛዕባ ሰውት ካለ መዓልቲ ምስ ተመለስና ክንዛረብ ኢና ግን እንታይ ኢና ንብል ዘለና ምእንቲ ክርዳእና ደገኛ ሰበይቲ ምዃን ማለት ናይ ሰብኣያ ኩነታት ብዘይገድስ ናይ ሰብኣያ ስታተስ ብዘይገድስ ፖዚሽናል ኦቶሪቲ ስለ ዝኾነ ኣምላኽ ዝሃቦ ቦታን ስልጣንን ስለ ዝኾነ ንሰብኣያ ከም ዘሎ ብምኽንያት ክርስቶስ ንክርስቶስ ብምእግዛእ ንክርስቶስ ከምትግዛእ ኮይና ክትግዝኦ እዩ ናይ እግዚአብሔር ቃል ዝምዕደና እስኪ ገለ ነገር ካብ መጽሓፍ ምሳሌ ካብታ ናይ ደገኛ ሰበይቲ ነገር ኣንቢበ ብኡ ገይረ ክውድእ ደገኛ ሰበይቲ እታ ደገኛ ሰበይቲ ነዚኣ ትመስል ፅን ኢልኩም ስምዑኒ ፍላይ ኣሓት ሓዳር ካብ ኣምላኽ ዝተቐበለቶ ሕድርን ሓላፍነትን ምዃኑ ኣጸቢቓ ተረዲያ ሓዳር ስድራ ዝሃብዋ ሓላፍነት ኣይኮነን መን ዝሃባይ ሰብኣይ እዩ ኣምላኽ እዩ ሂብዋ ስለዚ ናይ እግዚአብሔር ሕድሪ ምዃኑ ኣጸቢቓ ትፈልጥ ናይ እግዚአብሔር ኣጀንዳ ምዃኑ ጽቡቕ ጌራ ትፈልጥ ስለዚ ኺኖ ሰብኣይ ንሓዳራ ትሪኦ ካልኣይ ኣምላኽ ምልእ እቲ ሰብ ገይሩ ከም ዝፈጠራ ኣጸቢቓ ዘስተውዓለት ምሉእ ዝልባእ ስለዚ በወላ ሓደ ነገር ኣይትጓዳደልና ኣምላኽ ጽቡቕ ገይሩ ይፈጢርዋ ምልእ እቲ ሰብ ገይሩ ይፈጢርዋ ጎደሎ ዘይብላ ገይሩ ይፈጢርዋ ሓጎሳ ኩሉ ካብኡ ክትመንጭኦ ካብኡ ክትሕጎስ ንዕኡ ክትእዘዝ ኢሉ ዝፈጠራ ምስኣ ዳይሬክትሊ ዝራኸብ ጎይታኣ እዩ ኣቦኣ እዩ ፈጣሪኣ እዩ ምልእ እቲ ገይሩ ይፈጢርዋ ስለዚ ልባ ምሉእ እዩ ማለት ብኣምላኽ ዝተጸናንዐት እያ እታ ደገኛ ሰበይቲ ማለት ኣሜን ዶ ንጎይታ የሱስ ከም ናይ ብሕቲ መድሓኒኣ ጌራ ስለ ዝተቐበለቶ ብብሕታ ምስኡ ግዜ ኣለዋ ሓለፋ ኩሉ ንጎይታ እያ ተፍቅሮ ስለዚ ጎይታ ናታ እዩ ናተይ እዩ ፕሮክሲ ኣይኮነን ጎይታ ብኻልኦት ጌራ ኣይኮነትን ናብ ጎይታ ትመጽእ ናተይ እዩ ኢላ እያ ተኣምን ከምኡ ኢልና ኢና ምሽ ክንዝምር ፀኒሕና ሕጂ ናተይ እዩ ምሽ ክንብል ፀኒሕና ናታ እዩ ጎይታ ማለት ጎይታ ቅድሚ ሓዳራ ዝነበረ እዩ ድሕሪ ሓዳራ ምሱ እዩ ንዘለዓለም ምሱ እያ እትነብር ኣምላኽ መስገን ኣሜን ዶ ስለዚ እቲ ጎይታን ጎይትኡን ንሱ ምዃኑ ስለ ትፈልጥ ልባ ብምሉእ ነገራ ንጎይታ ዝሃበቶ እያ ምሱ ከዓ ርክብ ኣለዋ እንዲ ኢት ሶልቭስ ኣሎ ኣሕዋተይ ጎይታ ርእሲ ሰብኣያ ምዃኑ ስለ ዝተረድአት ምናልባት ሰብኣያ እንተተጋገየ እሞ ብፍቕሪ ከተረድኦ እንተዘይከኣለት ነገራ ናብቲ ላዕለዋይ ኣካል ጎይታን ጎይታ ሰብኣያን ንኸተሕልፍ ሰገጥ ኣይትብልን እያ ጎይታ ሰብኣያን ጎይታን ምዃኑ ጽቡቕ ጌራ ትፈልጥ ትጠርዓሉ ኣካል ኣለዋ እቲ ትውከሎ ኣለዋ ናይ ውሽጣ ነገር ተፍስሰሉ ኣለዋ ማለት ኣሜን ዶ ኣምላኽ መስገን ሰብኣያ ርእሲ ቤታ ምዃኑ ስለ ትፈልጥ ብኩሉ ክትእዘዞ ብልባ ዝቆረፀት እያ ኣብ ዘረባኣ ይኹን ኣብ ኣካላዊ መግለፂኣ ድማ ነዚ ነገር ኩሉ ግዜ እያ ተርእዮ ሓሳባታ ብፍቕሪ ንምግላጽ ግና ፈጺማ ድሕር ኣይትብልን እያ ርእይቶኣን ሰብኣያ ንነገራት ብኻልእ ክሪኦ ከም ዝኽእል እዚ ድማ ካብ ኣምላኽ ዝተቐበለቶ ሓላፍነት ምዃኑ ርግፀኛ ሰብኣያ ርእሳ ምዃኑ ጽቡቕ ጌራ እያ ትፈልጥ ተኽብሮ ፖዚሽኑ ጽቡቕ ጌራ ትፈልጦ ንዕኡ ድማ ክትእዘዞ ብልባ ዝቐበፀት እያ እዚ ግን ሓሳባን ምኽራን ንዕኡ ካብ ምልጋስ ንዕኡ ነቕንዕ ነገር ኩሉ ካብ ምፍሳስ ግን ንሕሪት ሰገጥ ኣይትብልን እያ ህዱእ ምላሽ ንቁጣዓ የህድእ ዝብል ቃል ኣብ ህይወታ ስጋ ለቢሱ እዩ ነታ ደገኛ ሰበይቲ ህይወታ ምሕረት ኣምላኽ ዝመሰረቱ ምዃኑ ጽቡቕ ጌራ ስለ ትፈልጥ ድማ ምሕረት ንምግባር ዋላ እኳ ይቕሬታ ተዘይተሓተት ኣይትድንጉን እያ እታ ደገኛ ሰበይቲ እግዚአብሔር ኣምላኽ ኣቦኣን ኣቦ ሰብኣያን ምዃኑ ስለ ትፈልጥ ፈጺማ ኣይትፈርህን
እንደ ሓሞኣ ዘይኮነሲ ኣብ ቤት ሰብኣያ ከምዘላ ኣብ ቤት ኣቦኣ ከምዘላ ትፈልጥ this is her house too እቲ ንዕኡ ዝሃቦ ገዛ ዋና ኣቦኣ ምዃኑ እያ ትፈልጥ ኣምላኽ መስገን ኣሜን ዶ ክሰምዕ she knows this እታ ደገኛ ሰበይቲ መጽሓፍ ቅዱስ ናይ መወዳእታ መምርሒያ እዩ መጽሓፍ ቅዱስ ናይ መወዳእታ መምርሒያ ስለ ዝኾነ ንሰብኣያ ብመሰረት መጽሓፍ ቅዱስ ሓሳባቱ ካህንጽ ተተባብዖ ቡያ ንሓዳራ ክምራሕ ትደሊ ኮፍ ኣቢላ ከዓ ትሓቶ እስክረዳእኒ እያ ትብሎ በዚ ጽሑፍ እዚ በዚ ኣቦይን ኣቦኻን ዝሃበና መምርሒ ብኡ ኣረዳእኒ እስከ ክእዘዝ እያ ትብል ብኡ ምስ ረዳእኻ እንታይ ትገብር ንክትእዘዝ ሰገጥ ኣይትብልንያ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ኣልቲሜት ናይ ህይወታ መምርሒ ስለ ዝኾነ ማለት እምነት ዋልታኣ ስለ ዝኾነ ብወላ ሓደ ከዓ ነገር ከይተረበፀት ንፅባሕ ተስሕቃ ድኻም ሰብኣያ ኣይሕፍራን በኣንጻሩ እኳ ደኣ ንዕኡ ክትምልእ ዝተዋሃበቶ ብቕዕቲ ደጋፊት ምዃና ስለ ትፈልጥ ድኻሙ ስፍራ ኣገልግሎታ ምዃኑ ፈሊጣ ኣተኪራ ተዓይ ኣለኾኖ ምሳል ድኻም ሰብኣያ ኣይሕፍራን እዩ ድኻም ሰብኣያ ንስብታ ደገኛ ሰበይቲ እንታይ እዩ ስፍራ ኣገልግሎታ እዩ ኣለኾኖ ምሳል እሱ እዩ ኣገልግሎታ ማለት that's where she fits in ኣውያ ተዓሪ ማለት ኣውዩ ማለት እቲ ስፍራ ከምኡ ያ ክደሊ ትውዕል ምስ ደኸመ ምስ ጎደለ ዋይ ኣይኮነትን ትብል this is the time ንኸዕርዮ ትብል ማለት ነቲ ድኽመት ክትርድኦ ካብ ከኣለት ክትሪኦ እኳ ካብ ከኣለት ንዑ ክትምልእ ትኽእል እያ ማለት ኣለኾኖ ምሳይ ስለዚ ኣይትረስዑ ስፍራ ኣገልግሎታ ድኻም ሰብኣያ እዩ ማለት ውሽጣ ብፍቅሪ ክርስቶስ ስለ ዝተሰለመት ናብ ደጋዊ ነገር ብዙሕ ኣይትመጣጠርን ግና ከዘውዲ ሰብኣያን ክብረት ደቃን ምዃና ጽቡቕ ጌራ ስለ ዝፈልጥ ድማ ፍርሃት ኣምላኽ ንዘለዋ ሰበይቲ ከም ዝግባእ ጌራ ርእሳ ተኣሊ ኣሜን ዶ ክሰምዕ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ክርስቶስ እዩ ስልማታ ስለዚ ደጋዊ ስልማት ኣየጨንቃን እዩ ግና ኸ ዘውዲ ሰብኣያን ክብረት ደቃን ምዃና ስለ ትፈልጥ ድማ ርእሳ ከዓ ኣይትድርብን እያ ማለት እዩ ኣምላኽ መስገን ክልቲኡ እያ ተጣምሮ ማለት እዩ ኣሜን ዶ ክሰምዕ ጎይታ ይባረክ ጸሎት ሓይላት ተቀድሓሉ ዒላ ስለ ዝኾነ ብኩሉ ሸነኽ ምስ መንፈስ ቅዱስ እትሰማማዕ ብብርካ ንርእሳን ንሓዳራን እትልውጥ ሓያልን ሰዓሪትን እያ እታ ደገኛ ሰበይቲ እዛ ደገኛ ሰበይቲ መን ይረኽባ እዛ ደገኛ ሰበይቲ ኣብ ጋለ ኣላሞን ዓድ ለይዋ ዝብል መጽሓፍ ቅዱስ የለን ባይዘወይ ንሰውት ከድና ክንዛረብ ከለና get ready for the next session ኣምላኽ ዝተመስገነ ይኹን ደገኛ ሰበይቲ በዚኣ ጥራይ ክውዳእልኩም መን እዩ ዝሰርሓ ሰብኣያ እዩ ዝሰርሓ ብዛዕባኡ ክንዛረብ ኢና ጎይታ ይባርክኩም ንደገኛ ሰበይቲ ሰብኣያ እዩ ዝሰርሓ ብዛዕባኡ ክንዛረብ ኢና ጎይታ ይባርክኩም ፀኒልኩም ስለ ሰማዕኹምኒ ካብ ዘለኹም ሓፈሉ እሞ ከፀሊና ንጎይታ ከነባሪኽና ከነመስግኖ ኢና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን እስኪ ፀኒልኩም ስለ ሰማዕኹምኒ ኣዝዩ ደስ ኢሉኒ ሎ እግዚኣብሔር ይመስገን ኣንጻር እዚ ኩሉ ሃሩርን ካልእ ነገራትን እግዚኣብሔር ይመስገን ሎሚ ግና እስኪ እግዚኣብሔር ሓይሽን ዝጠቅምን ነገር ምሂሩናን ተዛሪቡናን ኣሎ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን እስኪ ሎሚ እስኪ ኣስተውዕሉ ኣሕዋተይ ብፍላይ ሎም መዓንቲ ብዛዕባ ሓትና ስለ ዝተዛረብና ብዛዕባ ደገኛ ሰበይቲ ስለ ዝተዛረብና ሓተይ እስኪ ሎም መዓንቲ ናብ ርእስኽን እስኪ ጠምታ ኣሕዋተይ ከዓ እስኪ ሎም መዓንቲ እግዚኣብሔር ይመስገን ጎይታ ንዓይ ከንታይ ኻ ክትብለኒ ኢልኩም ተጸበይ እሞ ኣብቲ እግዚኣብሔር ዝሃበና ስርዓት ከዓ ተመሊስና ክንዛረብ ኢና ብዛዕባኡ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ሎሚ ግና እስኪ እግዚኣብሔር ይመስገን ኣነ እታ ደገኛ ሰበይቲ ደ ኣነ ከምቲ ጎይታ ዝበለኒ ተገዚኤ ተኣዚዘ ይነብር ኣለኹ ዶ ሰብኣይሲ ግዝኦ ዶ ኣለኹ እዚ ስርዓት እግዚኣብሔር ምዃኑ ፈሊጠዮ ኣለኹ ዶ እዚ ናይ ኣምላኽ ኦርደር ምዃኑ ጽቡቕ ጌረ ፈልጦ ኣለኹ am I giving myself to this ኩለንተናይ ዶ ነዚ ሂበለኹ ሃሌሉያ ሃሌሉያ እስኪ ሒደ ደቃይቕ ክንጸሊና 2-3 ደቃይቕ ጎይታ ይባርክ ስለ ሓትና ክንጸሊና ሎም መዓንቲ ቶም ሰብኡት ኣሕዋተይ እስኪ ስለ ኣሕዋትኩም ጸልዩ ስለ ተንካልኦት ዘይተመርዓ ኣሕዋት ጸልዩ እዚ ምርዳእ እዚ እግዚኣብሔር ይመስገን ኣብ ሓትና ከኣቱ እዚ ምርዳእ እዚ ኣብ ኣንስትና ከኣቱ እዚ ነገር እዚ ጽቡቕ ጌረን ክዕጥቆ ምእንቲ መንፈስ ቅዱስ ንውሽጠን ምእንቲ ክዕጥቆ እስኪ እግዚኣብሔር ይመስገን ክንጽልየለን ኢና እግዚኣብሔር ዝተመስገነ እዩ ከምኡ ድማ ኣሓት ኣነ ነዚ ቃል እዚ ይቅበሎ ኣለኹ ነዚ ቃል ዝርድኦ ኣለኹ ነዚ ቃል ዝሰምሮ ኣለኹ ከምቲ ቃል ኮይነ ክግዛእ ክእዘዝ
سرعات እግዚአብሔር حراي እብላለሁ ንበሎስኪ እግዚአብሔር ይመስገን I say yes hallelujah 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 amen ስኪነ ደቂቃ እግዚአብሔር ይመስገን እስኪ ሪፍሌክት ክንገብር ግዞሮ ለኹን ሰባይ ወይስ ብጢጥ ቂሚጥ ከምታ ነግራም ሰበይቲ ሰባይ ቁስሊዬ ዝኾኖ ዘለኹ ዘልዕሎ ሓሳባት እንታዩ ዘልዕሎ ሓሳባት ዘልዕሎ ነገራት እንታዩ ኔኖቴ ክጠቅስ ዝውዕል ዘለኹ ጓልጋንቱኔን ሰባይ ፕሮሞት ገብሮኔን ሰባይ የተንሶኔን ሰባይ አብድኻሙ ክብርትዕ ነቲ ድኻሙ ናይ ኣገልግሎተይ ስፍራ ገይረ ቆፅሮኔ ወይስ መግሮምረሜ ንቤተይ ባዕለይ ቀዳደ እተሉ ኣብ ቤተይ ዘሎ ነገራት ኩሉ ክብትሎኔ ንውዕል ወይስ ሎሚ ንቤተይ ምእንትን ክሃንጽ ንቤተይ ምእንቲ ከስተኻኽል ለይትን መዓልትን ዝተግህ እንታይ እየ ዝገብር ዘለኹ ስርዓት እግዚአብሔር ንጹህ እዩ ልቢ ይሐጉሱ حواتي እዚህ ናይ እግዚአብሔር ስርዓት ሰብ ዝተፈላልየ ነገር ክልውጥዎ ኣይክእልን እዩ ስለዚ ኣሰየስ ነዚ ንበል ኣምላኽ መስገን ነዚ ሕራይ እብል ኣለኹ እዚ ቦታን ስፍራን ኣይልውጦን እዩ ሕዋተይ ቅድሚ ገነት ኤደን ዝነበረ ስለ ዝኾነ ኣብ ኤርትራ ኣይልወጥ ኣብ ካናዳ ኣይልወጥ ኣብ ካልእ ነገር ኣይልወጥ ናይ እግዚአብሔር ስርዓት ናይ እግዚአብሔር ስርዓት እዩ ኣሕዋተይ I say yes to this ንበል ኣምላኽ መስገን ሃሌሉያ ሰባት ሲና ዓይርዮም ዶ ንክርስቶስ ስርዮም ዶ ይኾኑ ነቲ ጽቡቕ ኣኻይ